أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. وعن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: والذي نفس محمد بيده، لا يسمع بي أحد من هذه الأمة، يهودي ولا نصراني، ثم يموت ولم يؤمن بالذي أرسلت به، إلا كان من أصحاب النار. رواه مسلم. ۋە ئەبى ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندىكى، دېدى بۇ ئادەم، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قەسەم ئاللاغىكى، مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى نەپسى ئۇ ئاللانىڭكى قولىدىدۇر. مەن مۇشۇ زات بىلەن قەسەم قىلىمەنكى، ئاڭلىمايدۇ مېنى ھېچقانداق بىر كىشى ما ئۈممەتتىن، يەنى يەھۇدىي ۋە ناسرانىي دېگەن مۇشۇ ھېچقانداق بىر كىشى مېنى مۇشۇ ئۈممەتتىن ئاڭلىمايدۇ. ئاڭلاپ، ئاڭلىمايدۇ، ئاندىن كېيىن ئۆلىدۇ ۋە ئىمان كەلتۈرمەيدۇ ئۇ كىشى، ئانداق بىر نېمەسىكى مەن ئېبىرىلدىم ئۇ نەرسىنى. مەن ئېبىرىلغان نەرسىگە، مانا ئۇ ئادەم ئىمان كەلتۈرمەي، ئاشۇنداق، مانا ئۆلۈپ، ئاشۇنداق كەتكەن بولسا، مانا مۇشۇنداق قىلمايدۇ، مېگەرلا ئاڭلاپ، ئاشۇنداق ئۆلۈپ كەتكەن بولسا، مانا بولىدۇ بۇ دوزاخنىڭكى ئىگىلىرىدىن، مانا بولىدۇ. ئۇنىڭكى ساھىبى نېمە ئۇ دوزاخچۇ بولىدۇ، دېدى. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم مانا نېمە قىلدى؟ رىۋايەت قىلدى. ئەمدى بىز مىشكاتۇل مەسابىھ دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز، ئاللانىڭكى رەھمىتى بىلەن. ھەم ئوقۇغاندىن كېيىن، ھازىر ئەمدى بىر قانچە كۈن بولدى. مانا ئاللانىڭكى پەزلى بىلەن ئوقۇپ، مانا مۇشۇ دەرىجىگە، مانا مۇشۇ يەرگە نېمە قىلدۇق؟ كەلدۇق. ئەمدى بۇ يەردە بۇنىڭكى ھەم نەھۋى، ھەم سەرپ قائىدىسىدە دېسەك، ئەمدى ۋەئەن دېگەن ئەمدى يەنە نەچچە قاتار دېدۇق، يەنى باشتىكى ھەدىس، يەنى ۋەئەن، ئەنىل ئەبباس ئىبن ئابدۇل مۇتتەلىب، شۇ يەرگە ئەتىپ بولىدۇ. ياكى بولمايدۇ، باشتىكى ۋەئەن ئۆمەر ئىبن خەتتاب، ئەن ئۆمەر ئىبن خەتتاب رازىياللاھۇ تائالا ئەنھۇ دېگەنگە ئەتىپ قىلساقمۇچۇ بولىدۇ. ئەمدى ۋەللەزى، مانا ھەممىمىزگە مەلۇم، مانا ۋاۋ ھۇرۇپ نېمە ئۇ؟ قەسەم. قەسەمنىڭكى نېمىسى ئۇ؟ ھەرپى. قەسەمنىڭكى ھەرپى بولغاندىن كېيىن، ئەسلىدە ۋاللاھىللەزى دېگەن گەپ ئەمدى. مانا ۋاللاھى. يەنى ئەللەزى بۇ ئىسىم مەۋسۇل بولۇپ، ئىسىم مەۋسۇل دېگەن ئۇ مەرىپە. مەرىپە بولغاندىن كېيىن مەن قەسەم قىلىمەن ھېلىقى زات بىلەن. ھېلىقى زات كىم ئۇ؟ ئاللا. يەنى ئاللا دېگەن گەپ. مانا قەسەمنىڭكى ئۆزى جەزمەن مانا دىنىمىزدا ئاللا بىلەن بولىدۇ. ئاللانىڭكى غەيرى بىلەن قەسەم قىلىش قەتئىي نېمە ئەمەس ئۇ، دۇرۇس ئەمەس. شۇڭا بۇ يەردە ئەللەزى ئىسىم مەۋسۇل بولۇپ، بۇ نېمە ئۇ؟ مەرىپە. مانا مەرىپە بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا بۇ يەردە ھېلىقى زات دېگەنكى كىم بولىدۇ؟ ئاللا بولىدۇ. ئاللا بولغاندىن كېيىن بۇ يەردىكى مانا ۋاۋ ھۇرۇپ قەسەم، ئەللەزى، يەنى مۇقسىمۇن بىھ، يەنى قەسەمنىڭكى ئۆزى بولغان بولىدۇ. ئەللەزى ئىسىم مەۋسۇل. نەپسۇ مۇھەممەدىن بىيەدىھى، ئۇنىڭكى نېمىسى بولغان بولىدۇ؟ سىلىسى بولغان بولىدۇ. ئەمدى نەپسۇ مۇھەممەدىن مۇزاپ مۇزاپ ئىلەي، ئۇنىڭكى سىلى بولغان بولىدۇ. بىيەدىھى جار مەجرۇر مۇتەئەللىقى، مانا نېمە ئۇ؟ مەھزۇپ. لا يەسمەئۇ بى ئەھەدۇن دېگەن ئۇ قەسەمنىڭكى نېمىسى بولغان بولىدۇ؟ جاۋابى بولغان بولىدۇ. مانا ھەممىمىزگە مەلۇم، قەسەم بولىدىكەن، قەسەمنىڭكى ئۇنىڭكى جاۋابى بولغان، قەسەم قىلىنىدىغان نەرسە بولغان بولىدۇ. بىز بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى قەسەمنىڭكى جاۋابى دەيمىز. ئانداق بولغاندىن كېيىن، لا يەسمەئۇ بى. يەنى لا دېگەن ھەرپ نەپى بولىدۇ، يەسمەئۇ پېئىل مۇزارى. مانا بى دېگەن جار مەجرۇر، يەسمەئۇ مۇتەئەللىق، ئەھەدۇن دېگەن ئۇنىڭ پائىلى، مىن ھازىھىل ئۇممەتى دېگەن جار مەجرۇر، يەسمەئۇ مۇتەئەللىق، يەھۇدىيۇن دېگەن ئەھەدۇندىن نېمە ئۇ؟ بەدەل. ۋاۋ ھەرپ ئەتفە، لا نەسرانىيۇن مەتۇپ، يەھۇدىيۇن مەتۇپۇن ئەلەي. سۇممە دېگەن مانا ھەرپ ئەتف بولىدۇ. سۇممە يەمۇتۇ. يەنى لا يەسمەئۇ نېمە ئۇ؟ ئەتفى. ۋەلەم يۇئمىن دېگەن يەمۇتۇغا ئەتفى. مانا ۋەلەم يۇئمىن بۇ زىمىر پائىل، يەنى لەم دېگەن ھەرپ جازىم، يۇئمىن دېگەن ئۇ نېمە ئۇ؟ يەنى پېئىل مەجزۇم، يەنىكى، ئەنە جەزم ئوقۇلدى ئەنە. يۇئمىننىكى تەھتىدىكى زىمىر نېمە بولغان بولىدۇ؟ ئۇ پائىل بولغان بولىدۇ. ئەللەزى، بىللەزى جارى مەجرۇر يۇئمىنغا مۇتەئەللىق. ئەللەزى ئىسم مەۋسۇل ئۇرسىلتۇ بىھى ئۇنىڭكى سىلىسى. ئىللا ھەرپ ئىستىسنا. كانە مىن ئەسھابىن نارى ئۇ نېمە ئۇ؟ مۇستەسنا بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن، بۇ ئەمدى. ئەمدى، بۇ ھەدىسنىڭكى، بۇنىڭكى ئەمدى لۇغەت مەنىسى ھەممىمىزگە مەلۇم. ئەمدى بۇ ھەدىستە، ئىمام بەغۋى رەھمەتۇللا ئەلەيھ بۇ ھەدىسنى نېمە قىلدى؟ كەلتۈردى. بۇ يەردىكى بىر قانچە مەزمۇننى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئەمدى ما يەردە ئەمدى، ۋەللەزى نەفسۇ مۇھەممەدىن بىيەدىھى. مەن ئاللا بىلەن قەسەمكى، مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى نەپسى. نەپسى دېگەن نېمە؟ مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى نەپسى دېگەنلىكنىڭكى ئۆزىدىن شۇ مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى پۈتكۈل ۋۇجۇدى، يەنى ئۇ ئادەمنىڭكى ئىرادىسى، تەسەررۇپاتى، ھەممىسى كىمنىڭكى قولىدا؟ يەنى شۇ ئىشى بىيەدىھى، ئاللانىڭكى قولىدىدۇر ياكى ئاللانىڭ نېمىسىدۇر؟ قۇدرىتىدۇر. ئەمدى بۇ يەردە ئەمدى، ئەسلىدە قەسەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزى قىلغاندىن كېيىن، بۇ چاغنىڭكى ئۆزىدە ۋەللەزى نەپسى بىيەدىھى دېمەي، مانا نەپسۇ مۇھەممەدىن دېيىشى نېمە ئۈچۈن؟ بۇ يەردە ئالاھىدە نېمە بار؟ مۇھىم نېمە؟ نۇقتا بار. يەنى مۇھەممەد دېگەن ئادەمنىڭكى، يەنى سىلەر ھەر قايسىڭلار مۇھەممەد دەپ بۇ يەردە ھېلىقى باشقا ئادەم دەپ قالمىسۇن ياكى مەن مېنىڭ دەپ قويسام، ئۇ چاغنىڭ ئۆزىدە يا كىبىرلىك مۇنداق بىر بىلىنىپ قالىدۇ. ئانداق بولغاندىكىن مۇھەممەد بولغان زاتنىڭكى پۈتكۈل ۋۇجۇدى شۇ زاتنىڭكى ئىلكىدە بولغان دەپ مۇنداق بولىدۇ. بۇ يەردە ئەمدى ئەسلى مۇھەممەد، ۋەللەزى نەفسۇ مۇھەممەد بىيەدىھى، بۇ لا يەسمەئۇ بى بولغاندىكىن ئەسلى بۇ نېمە؟ ئۇ غايىب. لا يەسمەئۇ غايىبتىن لا يەسمەئۇ بى دېگەن مۇتەكەللىم. بۇنىڭغا نېمە قىلغان بولدى؟ ئىلتىپات قىلغان بولدى. بۇ يەردە ئىلتىپاتنىڭكى نېمىسى بار دەيمىز، مائانىنىڭكى نېمىسىدە. ئەمدى ئۇ يەردە بىيەدىھى. ئەمدى بۇ يەردە بىيەدىھى دېگەن يەد دېگەن ئاللا نېمە؟ قول. مانا مۇشۇ بىزنىڭكى ۋۇجۇدىمىزدىكى مانا مۇشۇ قولچۇ شۇ. بۇنىڭكى جەمئىسى نېمە؟ ئەيدىن. بۇ نېمە ئۇ؟ بۇ كەلىمە، يەنى ناقىس. يەدۇن. ئەسلىدە بۇ قىسقارتىلغان نېمە؟ ئەمدى بۇ يەردە يەدۇن دېگەن گەپ، بۇ قول دېگەن گەپ. ئىنساننىڭكى قوللىرىنىڭكى ئۆزىنى يەد دەيدۇ ئەرەبچىدە، يەنى قول. بۇ نېمە؟ ماددىي جىسىم نەرسە. ئانداق بولغاندىكىن بىزنىڭكى ئېتىقادىمىزدا، مانا ئاللا بىلەن قەسەمكى، ئۇ زاتنىڭكى، مانا مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى، مانا بۇ نېمە؟ مانا ئۇ زاتنىڭكى ئاشۇ ھېلىقى قولى دېگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئاللانىڭكى قولى باركەن دەيدىغان بىر ئېتىقاد، يەنى بىر چۈشەنچىچۇ بولۇپ قالىدۇ. يەنى ئاللانىڭكى قولى بىزگە ئوخشاش قول دەپ قالساق، ئۇ چاغنىڭكى ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئۇ ھادىس. مانا بۇ ھادىسنىڭكى ئۆزى ئاللانىڭ قولى بىر پارچىسى ھادىس بولغاندىن كېيىن ئۆزى ھادىس، يەنى ئۇنىڭكى بۇرۇن يوقتى، كېيىن پەيدا بولدى دەيدىغان مۇشۇنداق بىر ئېتىقادچۇ كېلىپ قالىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇرۇنقى ئالىملىرىمىز نېمە دېگەن بۇنى؟ قۇدرەت دېگەن مەنىنىچۇ ئالغان. يەنى ئاللانىڭكى قۇدرىتىدۇر، ئاللانىڭكى ئىلكىدىدۇر دېگەن بۇنى ئالغان. بۇ نېمە ئۈچۈن بۇنداق قىلىدۇ؟ چۈنكى بۇنداق ئىش ئەرەب تىلىنىڭكى ئۆزىدىچۇ بار. بىز ئەمدى مائانى، مەتن تەلخىس ياكى بالاغەت كىتابىنى ئوقۇساق، ئىككىنچى كىتاب بولغان كىتابۇل باياننىكى مانا مەجاز مۇرسەل شەكلىدىچۇ بار. يەنى ئۇ يەردە نېمە دەيدۇ؟ مەسىلەن، سەۋەبنى زىكىر قىلىپ، مۇسەببەبنى ئىرادە قىلىدىغان، كۈلنى زىكىر قىلىپ، جۈزئىنى، جۈزئىنى زىكىر قىلىپ، كۈلنى ئىرادە قىلىدىغان ھەم قولنى، يۈزنى مۇشۇنداق ئىرادە قىلىش ئارقىلىق ئەرەبلەرنىڭكى باشقا شېئىر ۋە كىتابلىرىدا ھەممىسى بۇ نېمە ئۇ؟ بار. بار بولغاندىكىن كېيىنكى ئۆلىمالارنىڭ مۇشۇنچە تەرجىمىنى، مۇشۇنى، نېمە قىلغان، تەپسىر قىلساق بولىدۇ. چۈنكى مانا بۇنى بۇنداق قىلىشنىڭكى ئۆزىدە، ئۇ دەۋرنىڭ ئۆزىدە بىز ھازىر ئەمدى ھېچقانداق بىر، يەنى دىنىمىزغا قارشى بولغان بىر ھۇجۇم ياكى مۇشۇنداق بىر ئادەم بىلەن مۇنازىرىلەشمىدۇق. ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز ئەمدى شۇ بويىچە ماڭساق بولىدۇ. لېكىن ئۇ چاغنىڭكى ئۆزىدە، بولۇپمۇ ھارۇن رەشىدنىڭكى زامانىدىن كېيىن ئۇ چاغنىڭكى ئۆزىدە قانداق بولغان؟ مانا ئەتراپتا شۇنداق جىق ئادەملەر ئىسلام دىنىمىزغا كىرىپ، ئۇ چاغدا يەھۇدىي، ناسارا، مۇشۇ ھېلىقى خىرىستىيان، بۇتپەرەس، مەجۇس ۋە ئۇنىڭ بىر ھىندى دىنىدىن ئىبارەت بولغان بۇ دىندىكى ئىنسانلار كىرگەندىكىن ئۇ يەردىكى ھەر ئالىملارمۇ نېمە قىلغان؟ دوكتور، پروفېسسور، يەنى چوڭ ئاللامىلىرى بارتتى. بۇلار ئاندىكى ئىسلام دىنىغا ئاندىكى زىيانكەشلىك قىلىش ئۈچۈن سەن ئاللانى مانا ئەزەلدىن، ئەزەلدىن بار دەيسەن. بار بولسا بۇ قول باركەن، يۈز باركەن، بۇنى نېمە دەيسەن دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆلىمالىرىمىز شۇ چاغنىڭ ئۆزىدە مانا مۇشۇ ئۇسۇلنى قوللىنىش ئارقىلىق، يەنى بۇ نېمە دېگەن گەپ؟ ئەرەب تىلىدا بۇ توغرا. قۇرئانى كەرىمنى تەپسىر قىلىشتا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۈننىتى ھەم ساھابىلەرنىڭ ۋە ئۇنىڭدىن باشقا ئەرەب مىللىتىنىڭكى ئۆزى شۇ تىلنىڭكى ئۆزىدە قوللانغان ۋاقىتتا نېمىنى ئىشلىتىدۇ، شۇ ئارقىلىق نېمە قىلغان ئۇنى، مانا شۇ ئارقىلىق چۈشەنگەن. چۈشەنگەن بولغاندىن كېيىن بىز مۇشۇنداق قىلىمىز دەپ شۇ ئارقىلىق ئۇلارغا رەددىيە بېرىپ، مانا بۇ ئىسلام دىنىمىزدىن ئىبارەت بولغان بۇ ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادىنى بىزنىڭكى ھازىرقى كۈنىمىزگىچە يەتكۈزگەن. ھازىر ئاپىرىپ ئۇنداق دېسەك بولمايدۇ. ۋاي ئۇنداق بولۇپ قالىدۇ، ۋاي مۇنداق بولۇپ قالىدۇ دەپ. ئەمما كېيىنكى ئۆلىمالار مۇشۇنداق دېسىمۇ، لېكىن سەلەپلەر نېمە دەيدۇ بۇنىڭدا؟ بىزدىكى سەلەپلەرنىڭكى ئېتىقاد، بۇ تەۋىلنىڭكى ئۆزى، مانا سەلەپلەر ئۆلىمالىرىمىزنىڭ ئىچىدىمۇچۇ بارتى. مەسىلەن، ئىمام مالىك ۋە ئۇنىڭدىن باشقا سەلەپلەرنىڭكى پېشۋاسى بولغان ئالىملارمۇ بىر قانچە يەردە تەۋىل قىلغان. بۇچۇ بار، بۇ ھېچبىر خاتا ئەمەس. توغرا چۈشىنىش كېرەك. بۇ يەردە ئەمدى سەلەپلەرنىڭكى نېمىسى، يەنى ئېتىقادى قانداق؟ يەنى بىز ھازىر شۇنداق ئېتىقاد قىلىمىزكى، بىزگە نىسبەتەن قول بىزگە مەلۇم. مانا شۇ مەلۇم. ئەمما ئاللاغا بولغان قولنىڭكى ئۆزىنىڭكى قانداق بولۇشى، يەنى كەيپ بىزگە نېمە ئەمەس، مەلۇم ئەمەس. ئەمما بۇ قۇرئان ھەدىستە بۇ بىيەدىھى دەپ ئاللا تائالا ۋە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداق ئىسپات قىپتۇ. بىز شۇ بويىچە نېمە قىلىمىز؟ ئېتىقاد قىلىمىز. ئەمما ئۇ قول بىلەن بۇ قولنىڭكى ئۆزى نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. ئۆزىگە لايىق بىر نېمە بار؟ قول بار دەپ نېمە قىلىمىز؟ بۇ يەردە ئېتىقاد قىلىمىز. بۇ يەردە چوڭ ئىككى مەزھەپنىڭكى نېمىسىچۇ؟ مۇشۇ. مۇشۇ بولغاندىكىن ئەڭ توغرا بىر شەكىلدە، مۇتەئەسسىپ بولغان شەكىلدە ئۇنداق دەپ قىلىشقا بولمايدۇ. يەنى ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئۆلىمالىرىمىزنىڭكى، مانا يەدنىڭكى ئۆزىدە قۇدرەت ۋە مۈلۈكتىن ئىبارەت بولغان بۇ چۈشەنچىگە قىلىشنىڭكى ئۆزى نېمىشقا شۇ چاغنىڭ ئۆزىدە ئېھتىياج بولۇپ قالغان. شۇ چاغدا مۇھىت، شۇ چاغدا جەمئىيەت، شۇ چاغدىكى مانا ئالىملار، كىشىلەر بىلەن ئارىلىشىش ئارقىلىق، بۇ ئىشنى شۇنداق چۈشىنىش ئارقىلىق ئىسلام دىنىنىڭكى ئېتىقادىنى ۋە دىنىمىزنى قوغداش كۈچىگە مانا بۇ ھەرىكەتنى ئېلىپ بېرىپ، شۇنىڭ بىلەن ئۇلۇچۇ قوغداپ قالغان. يەنى ھازىرقى بىزنىڭ زامانىمىز كەلگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە ھازىر ساپ مانا توغرا بىر شەكىلدە ئەھلى سۈننە ۋەل جامائەتتە بولغان ئېتىقاد مۇشۇنداق كىپلا ئارقىدا ئاپىرىپ، مانداق كىپتىكەن، مانداق كىپتىكەن دەپ ئۇ چاغنىڭكى مانا نەچچە يۈز مىڭ ئالىم. بىر ئىككى ئەمەس، نەچچە يۈز مىليون ئالىم دېسەك بولىدۇ ئەمدى. شۇ ھارۇن رەشىدنىڭكى ۋە شۇ ئابباسىيە دەۋرىنىڭكى ئاشۇ نېمىسى تا مۇشۇ بىر قانچە ئەسىرگىچىلىك پۈتۈن يەر شارىدىكى مۇشۇ ئىسلام تۇپراقنىڭ ئىچىدىكى ئالىملار مانا ئۆزىنىڭكى دىنىنى مۇنى مۇداپىئە قىلىپ، مانا ھەر خىل شەكىلدە نېمە قىلغان، قوغدىغان. بىزچۇ ئەمدى ئۇنى شۇنداق قوغداپ بولدى، ئۇنىڭ ئىشىچۇ ئەمدى ئۇ يەردە تۈگىدى، ئاللا ئۇنىڭدىن رازى بولسۇن، شۇنىڭكى ساۋابى، مانا بۇنىڭكى ساۋابى، مانا مۇشۇ ساۋاب ئۇلارغىچۇ بېرىۋاتىدۇ. بىزنىڭ ئۈستىمىزگە نېمە ۋەزىپە باشقا. بۇ ۋەزىپىنىڭكى ئۆزىنى بىز ھازىر ئىسلام دىنىمىزنىڭكى ئېتىقادى، ئەخلاقى، مۇئامىلىسى ۋە ھەر تەرەپتىن بۇ دىنىمىزغا مانا ھەر خىل زىيانكەشلىك ۋە ئۇنىڭغا ئۆچمەنلىك ۋە ئۇ دىنىمىزنى مانا يىراقلاشتۇرۇشتىن ئىبارەت بولغان، خۇنۇكلاشتۇرۇشتىن ئىبارەت بولغان ھۇجۇملار نېمە قىلىۋاتىدۇ؟ مانا بوۋاتىدۇ. ھازىر ئوپئوچۇق مانا ئالدىمىزدا تۇرغان ھالەتتە مانا بىر دۆلەتنىڭ بىلىملىرى مۇشۇنداق چوڭ ئادەملەر ئاشۇنداقچۇ قىلىۋاتىدۇ. بىز نېمە قىلىمىز؟ مانا بىزمۇ ئۇنىڭغىچۇ نېمە قىلىشىمىز كېرەك؟ بىزنىڭ ئۈستىمىزدىكى ۋەزىپە بۇ. ئۇلار ئۆزىنىڭ ئۈستىدىكى ۋەزىپىنى تۈگىتىپ بولدى. ئامانەتنى ئۆز، ئىنشائاللا، مانا ئىلىم بولغاندىن كېيىن شۇ ئارقىلىق دىنىمىزنى قوغداپ، ئېتىقادى ۋە ھەممە تەرەپتىن ئۇنى ئىككىنچى ئەۋلاد بولغان ئادەملەرگە يەتكۈزۈپ بولدى. ئەمدى بىزنىڭ ئۈستىمىزدىكى ۋەزىپە نېمە؟ بىزمۇ شۇنى ئەمدى مۇشتاق كەلگەندىن كېيىن ھەر خىل ئېتىقادىي تەرەپتىن مۇستەشرىق ۋە تەغرىب بولغان كىشىلەرنىڭكى ئىستىشراق ۋە ئۇنىڭدىن مۇبەششىر تەبشىر بولغان كىشىلەرنىڭكى مۇشۇنداق يامان سۇيىقەستنىڭكى ئۆزىدىن ئۇنى مۇداپىئەچۇ قىلىشىمىز كېرەك. ئۇنى قوغدىشىمىز كېرەك. بىزنىڭ ئۈستىمىزدىكى ۋەزىپىچۇ مانا بۇ. ئەمدى بۇ يەردە لا يسمع بي أحد من هذه الأمة. مانا بۇ ھازىھىل ئۇممەتى. بۇ يەردە ھازىھ دېگەن ئىسىم ئىشارەت ھەممىمىزگە مەلۇم. بۇ قايسى ئۇممەت؟ يەنى زېھنىنىڭكى ئىچىدىكى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يەنى مۇشۇ ئۇممەت دېگىنى، يەنى مۇشۇ. ئۇ قاۋۇ ئۇممەت. ئۇممەت دېگەن نېمە ئەسلى لۇغەت مەنىسىدە؟ جامائەت دېگەن گەپ. كۆپچىلىك دېگەن گەپ بولىدۇ. ئۇممەتنىڭكى ئەسلى مەنىسى، بۇ لۇغەت مەنىسى. بۇنىڭكى، يەنى جامائەت شەكلىدىكى بىر توپلۇم، يەنى بىر قانچە يۈز، يەنى ئاز ئۈچ، تۆت ئادەمدىن تارتىپ، ئۇنىڭ جىق ئادەمنىڭكى ئۆزىنى ئۇممەت دەيدۇ. ئەمما ئۇممەتنىڭكى، يەنى ئىستىلاھتا بولغان ئادەت، يەنى ئىسلام دىنىمىزدىكى نېمە ئۇ؟ يەنى خەقنىڭكى ئۆرپ-ئادەت نېمىسىدە ئۇممەت دېگەن، مانا بىر قانچە كىشىلەرنىڭكى ئۆزىنى ئېتىقادىي، ئەخلاق ۋە ئۇنىڭدىن تەرىپىدىن بىر نەرسىنى مەركەز قىلغان ھالەتتە توپلۇم ياشاپ توپلاشقان كىشىلەرنىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ ئۇممەت دەيدۇ ئەمدى. شۇڭا ئۇممەت دېيىشنىڭ ئۆزى ئىنسانلارنى ئۇممەت دەيدۇ. ئۇنىڭدىن باشقا قۇرئانى كەرىمدە يەنە ھايۋانات ۋە جانلىقلارنى نېمە دەيدۇ؟ ئۇممەت دەيدۇ. ئۇمەمۇن ئەمسالىكۇم. يەنى سىزگە ئوخشاش ئۇممەت نېمە ئۇ؟ جانلىقلار ئۇممەت دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، بۇنىڭكى ئەسلى مەنىسى شۇ. ئەمما يەنە بىر مەنىسى بار، ئۇممەت. يەنى بىز ئۇممەتچىلىك دەيدىغان، بۇ قاۋۇ ئىسلام دىنىدىكى پۈتۈن مۇسۇلمانلارنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ئۇممەت. بىر ئۇممەت. يەنى بىر ئۇممەت دەيمىز، كۇپۇر بىر ئۇممەت، مانا ئىسلام دىنى بىر ئۇممەت، ئاۋۇ بىر ئۇممەت دەيمىز. دېگىنى، مانا ئىسلام دىنىمىزدىن مۇشۇ ئېتىقاد ئاساسى بولغان ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادىدا بولۇپ، مانا شۇ تەرەپتە بولغان ئىنسانلارنىڭ ھەممىسى نېمە ئۇ؟ بىر ئۇممەت بولىدۇ. يەنى ئۇممەتچىلىكچۇ بۇ. مەيلى يەر شارىدىكى غەرب ياكى جەنۇب ياكى ھەممە يەردە بولسۇن، قەيەردە بىر مۇسۇلمان بولسۇن، مىللەت، دىن، نېمە، مىللەت بىلەن ۋەتەن ئايرىماستىن، تۇپراق ئايرىماستىن، جۇغراپىيە. مانا مۇشۇ ئېتىقادتىلا بولىدىكەن، ئۇ نېمە بولىدۇ؟ ئۇممەت بولىدۇ. شۇنىڭدا قانداقكى ئەرەبلەر مانا ئۇممەت بولغاندەك، قالغان مىللەتمۇ شۇ ئۇممەتنىڭ ئىچىدە بار. ھەم بىزمۇچۇ شۇ ئۇممەتنىڭ ئىچىدىكى بىر ئاساس نېمە؟ ئۇ پارچە. بىز ئۇممەتتىن سىرتقا قالغان ئىش ئەمەس. بىز ئۇممەتكە خىزمەت قىلىشتا، يەنى ئۇلۇغ ئەمەس، بىزگە نېمە قىلىش كېرەك؟ قىلىش كېرەك. قانداقكى بىزگە مۇشۇنداق، مانا مۇشۇ مۇستەملىكە، مۇشۇنداق ئېچىنىشلىق ئەھۋال شۇنداق يەتسە، مانا ئۇممەت ھەممىسى بىر گەۋدە بولغاندىكىن، ئۇلار بۇ يەردە تۇرالماي، بىزنىڭكى دەردىمىزنى رەسمىي يوق قىلىش ئۈچۈن شۇ ھالەتتە نېمە قىلىش كېرەك؟ ھەرىكەت قىلىش كېرەك. ئۇ يەرنى تاشلاپ قويۇپ، بۇ يەرگە كېلىپ، ئۇنداق قىلىشچۇ، ئۇ ئۇممەتچىلىكچۇ بولمايدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە مۇشۇ ئۇممەتتىن دېدى. بۇ ئۇممەت قاۋۇ، ما يەردە ھازىر پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ما ھەدىسىدىكى ئۇممەت، بۇ يەردە ئۇممەت، بۇ يەردە ئىككى. بىرسى ئۇممىتى دەۋەت. ئۇممىتى دەۋەت دېگەن چاقىرىق ئاساسىدىكى بولغان ئۇممەتلەر. ئۇ قاۋۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم پەيغەمبەر بولغاندىن كېيىنكى يەر شارىدىكى ئىنسانلارنىڭ ھەممىسى، مەيلى مۇئمىن بولسۇن، مەيلى مۇئمىن بولمىغان كاپىر يا خىرىستىيان، ھەممە نەرسە بولسۇن، بۇ ئۇممىتى دەۋەتكى مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى دەۋىتىنىڭكى ئىچىگە كىرىدىغان ھەم ئۇنى چاقىرىشقا مانا ئالاھىدىچۇ چاقىرىش نېمە ئۇ ئۇممەت. يەنى پەيغەمبەر بولدى دېگەن پۈتۈن ئىنسانلار پەيغەمبەر بولغان شۇ ۋاقىتتىن تارتىپ ئۇنىڭ ئەگىشىپ، ئۇنىڭ چاقىرىق ماقۇل دەڭ دېگەن بولدى. بۇ ئېتىبار بىلەن ئۇممەتى نېمە بۇ يەردە؟ دەۋەت بولىدۇ. يەنە بىر ئۇممەت بار، ئۇممەت ئىجابەت. ئۇ ئىجابەت قاۋۇ. يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى دەۋىتىنى ئىجابەت قىلىپ ماقۇل دېگەن ئۇممەتلەر ئۇ قاۋۇ مۇسۇلمانلار. يەنى بۇ، يەنى بىز. بۇ يەردىكى ئۇممەت ئەمدى، ئۇممەتى دەۋەت. خىرىستىيان ھەم يەھۇدىي بولغاندىكىن، يەنى ئاڭلىمايدۇ مېنى مۇشۇ ئۇممەتتىن ھېچقانداق بىر كىشى دەيدۇ. يەنى مۇشۇ ئۇممەتتىن ھېچقانداق بىر كىشى مېنى ئاڭلىمايدۇكى، يەنى مېنىڭكى خەۋىرىم ئۇ كىشىگە نېمە قىلىدۇ؟ يېتىدۇ دېگەن گەپ. يەنى يەھۇدىي ۋە ناسرانىي بولغان كىشى، مەيلى يەھۇدىي بولسۇن، ناسارا بولسۇن، زادى مېنىڭكى، زادى مۇشۇ ئەرەب يېرىم ئارىلىدا، مانا 570-يىلى، مانا شۇ، ئاشۇ مەككىدە بىر تۇغۇلۇپ، مۇھەممەد ئابدۇللا دەپ، مانا ئاشۇ يەردە بىر پەيغەمبەر چىقىپتىمىش دېگەن گەپنى مۇشۇنداق ھەر قانداق بىر كىشى يەھۇدىي بولسۇن، ناسارا بولسۇن. بۇ يەردە ئەمدى يەھۇدىي ناسارانى بۇ يەردە بۇنى تىلغا ئېلىپ قالغان كىشىلەرنى تىلغا ئالماسلىقى، چۈنكى بۇلار كىتاب تۇرۇقلۇغۇن، يەنى مۇشۇ تۆۋەنكى ئەگەر ئۇنىڭغا ئىمان كەلتۈرمىسە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە كاپىر بولىدۇ. ئاندىن ئوغاندىكى يەھۇدىي ناسارانىڭ باشقا تېخىمۇ نېمە بولىدۇ؟ كاپىر بولىدۇ دېمەكچى ئەمدى. ئاندىن ئوغاندىكىن مەن يەھۇدىي ناسارا بولسۇن، ماڭا مېنىڭكى خەۋىرىم، مېنىڭ پەيغەمبەر بولغانلىق خەۋىرىم مەن ئۇ كىشىگە يەتمەي، مېنى يېتىدىكەن. يەتكەندىكىن نېمە قىلىدۇ ئەمدى؟ يېتىپ شۇ پېتىم يەھۇدىي يەھۇدىي بويىچە، ناسارا ناسارا بويىچە ئاشۇنداق يېتىپ يەنە كاللىسى نېمە قىلىپ، يەنە شۇنىڭغا ئۇنماي، ئاشۇنداق نېمە قىلىۋېرىپتۇ؟ سۈممە دېگەن شۇ. ئاشۇنداق ئۆلۈپتۇ ۋە ماڭا ئېبىرىلگەن نەرسىنىڭ ھەممىسىگە نېمە قىلماپتۇ؟ ئۇ نەرسە يەنى ئىسلام دىنىغىچۇ ئىمانچۇ كەلتۈرمەپتۇ. كەلتۈرمىگەن بولسا ئۇ ئادەم نېمە بولىدۇ؟ مانا كاپىرچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. دېمەك، بۇ ھەدىسنىڭكى ئۆزىدە ئالدىنقى ھەدىسنى نېمە قىلىدۇ؟ تەكىتلەيدۇ. يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئىمان كەلتۈرۈشنىڭكى ئۆزىدە ئۆزىگە ئىمان كەلتۈرگەندەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئېلىپ كەلگەن ئىسلام دىنىغىمۇ نېمە قىلىش كېرەك؟ ئىمانچۇ كەلتۈرۈش كېرەك. شۇ ئىسلام دىنىغا ئىمان كەلتۈرمەيدىكەن، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئادەم نېمە بولىدۇ؟ دوزاخ ئەھلى بولىدۇ. يەنى ئەھلى دوزاخ بولىدۇ. مەيلى يەھۇدىي بولسۇن، مەيلى ناسارا بولسۇن. مانا بۇ دەيدۇ. ئۇنىڭدىن باشقا يەھۇدىي ۋە ناسارا بولمىغان كىشىلەردىن باشقا شۇ، ئۇ بىتەرىقە، ئۇ بىتەرىقە ئۇلار. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا يەھۇدىي ناسارانىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى ئاشۇ كىتىبىنىڭكى ئۆزىدە مانا كەلگۈسىدە بىر پەيغەمبەر كېلىدۇ. مەسىلەن، تەۋراتتىن بار، ئىنجىلدىن بار. سەن مۇشۇنىڭغا نېمە قىلغىن، مۇشۇ مەككە دېگەن رايوندا تۇغۇلىدۇ، تۇغۇلۇپ شۇ چاغدا يېتىم چوڭ بولىدۇ، ئۇ ئىسمى پالان بولىدۇ دەپ بار ئەمدى كىتابلىرىدا. شۇ پەيغەمبەر كەلدى، شۇنىڭ ئىمان ئېيتىڭلار دېگەن. ھەتتا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى زامانى كەلگۈچە شۇ مەدىنەمدىكى يەھۇدىيلارمۇ، يەنى مەككىدىكى ئەتراپ ۋە رايونلاردىكى مەككە يەھۇدىيلارمۇ شۇنداق دەيتتى. سەن ھەرقايسى مېنى بۇزۇۋېتىۋاتىسەن بىزنى. مانا ئۇزاق قالماي بىز بىر پەيغەمبەر كېلىدۇ، پەيغەمبەر كېلىپ بىز تەرەپتە تۇرۇپ، ھەرقايسىدىن ئىنتىقام ئالىمەن دەپ ئاشۇنداق قەسەم قىلىشتى. مانا بۇ ئەمدى. يەنە دېمەك، بۇ ھەدىسكە ئاساسەن، مانا يۇقىرىقى ئاشۇ مەزمۇننى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. ئەمدى بۇ يەردە يەدىنىڭكى ئۈستىدە يەنە نېمە قىلساق، بۇ مۇتەشابىھاتنىڭكى نېمىسىدىن، شۇ قۇرئانى كەرىمدىكى مۇشۇ ئايەت، مۇشۇ يۈز ئاللا تائالانىڭكى، مانا قول دېگەنلىكنىڭكى ئۆزى، مانا بۇ نېمىنىڭ قاتارىدا بولىدۇ؟ مۇتەشابىھ ئايەتلەرنىڭ قاتارىدا. شۇڭا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، «وما يعلم تأويله إلا الله» دېگەن. بۇ يەردە توختايمىز. «والراسخون في العلم يقولون» دەپ، مۇنى نېمە قىلدى؟ شۇڭا مۇتەشابىھ بولغاندىن كېيىن، مۇتەشابىھنىڭكى بىز ئايەت دېگەندەك مۇشۇ شەكىلدە بولىدۇ. ئەمدى 11-ھەدىس. وعن أبي موسى الأشعري رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: ثلاث لهم أجران، رجل من أهل الكتاب آمن بنبيه وآمن بمحمد، والعبد المملوك إذا أدى حق الله وحق مواليه، ورجل كانت عنده أمة يطأها فأدبها فأحسن تأديبها، وعلمها فأحسن تعليمها، ثم أعتقها فتزوجها فله أجران. متفق عليه. ۋە ئەبۇ مۇسا رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ مۇسا رازىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئۈچ نەرسە بار. مانا شۇ ئۈچ ئادەم ئۈچۈن باردۇر، ئىككى خىل نېمە بار؟ ئىككى دانە ساۋاب بولىدۇ، ئىككى ئەجىرچۇ بولىدۇ. بىرىنچىسى، ئەھلى كىتابتىن بولغان بىر كىشىكەن، ئۇ كىشى ئۆزىنىڭ پەيغەمبىرىگە ۋە مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا نېمە قىلدى؟ ئىمان كەلتۈردى. يەنى مۇشۇ كىشىگە مانا ئىككى ساۋاب بولىدۇ. ۋە ئىككىنچىسى، بىر قۇل، يەنى ئەبدى مەملۇك. قاچانكى ئۇ ئاللانىڭكى ھەققىنى ئادا قىلسا ۋە ئۆزىنىڭكى خوجىسىنىڭكى، خوجىلىرىنىڭكى ھەققىنىچۇ ئادا قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمگىمۇ ئىككى دانە نېمە بولىدۇ؟ ئەجىر بولىدۇ. ئۈچىنچى، بىر كىشىكى بولدى، شۇ كىشىدە بىر دېدەك قۇل ئايالچۇ بولدىكى، بۇنى نېمە قىلىدۇ؟ جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەم بولغاندىن كېيىن قانداق قىلىدۇ؟ ئۇ ئادەم ئۇ ئايالغا ئەدەپ-ئەخلاق ئۆگىتىدۇ. ئۆگەتكەندىن كېيىن بۇ ئەدەپ-ئەخلاقنىڭكى، مانا ئەخلاقنى ئەڭ گۈزەل شەكلىنىچۇ قىلىدۇ. ئەڭ گۈزەل شەكىلدە ئۆگىتىدۇ. ۋە ئۆگىتىدۇ بۇ ئادەم ئۇ ئايالغا، مانا دىنىي ئەھكاملارنى، تەلىماتلارنى نېمە قىلىدۇ؟ ئۆگىتىدۇ. ئۆگەتكەندىن كېيىن يەنە ئۆگىتىپ قويۇپ قويماي، ئۇ ئادەم قانداق قىلىدۇ؟ ئەڭ گۈزىلىنى قىلىدۇ ئۇ ئادەم. شۇ قىز بالىغا، شۇ ئايالغا تەلىمىنىڭچۇ ئەڭ گۈزىلىنى قىلىدۇ. ئەڭ يۇقىرى ئوبدان يەردە نېمە قىلىدۇ؟ ئۆگىتىپ، مۇشۇنداقچۇ قىلىدۇ. قاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئادەم ئۇ ئايالنى ئازاد قىلىدۇ. ئازاد قىلغاندىن كېيىن، مانا بۇ ئادەم ئۇ ئايالنى نېمە قىلىدۇ؟ ئۆزىنىڭكى ئەمرىگە ئالىدۇ. مانا مۇشۇنداق ئادەم ئۈچۈن مانا نېمە بار؟ ئىككى دانىچۇ ئەجرى بار، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. مۇتتەپەقۇن ئەلەيھ. مانا بۇ ھەدىسنىڭكى ئۆزىنى ئىمام بۇخارىي ۋە ئىمام مۇسلىم ئىككىسى ئىتتىپاق كەلگەن نېمە ئۇ؟ ھەدىس. ئەمدى ۋە ئەبى ھۇرەيرەتە يەنە يۇقىرىغا ئەتىپ بولىدۇ. سالاسەتۇن. بۇ سالاسەتۇن دېگەن نېمە ئۇ؟ مۇبتىدا. لەھۇم ئەجرانى دېمە، ئۇ جۈملە خەبەر بولىدۇ. ئەمدى بۇ يەردە يەنە مۇبتىدانىڭكى ئۆزى مەرۇپ بولدى، بۇ قانداق بولۇپ بۇ مۇبتىدا بولۇپ قالدى دېسە، مانا ئالدىنقى دەرسىمىزدىكى ئۆزىدە نېمە قىلغان؟ مانا ھەدىستە. مانا نېمە قىلغان؟ سالاسۇن مەن كۇننا دېگەن ئاشۇ سالاسۇننىڭكى ئۆزى توختالغانتۇققۇ، شۇ توختالغاندىكى ئەينى، شۇنداق بولىدۇ. ئەمدى لەھۇم جۈملە دېدۇق، خەبىرى مۇقەددەم، ئەجرانى نېمە؟ مۇبتىدائى مۇئەخخەر. مۇبتىدائى مۇئەخخەر بولغان ۋاقىتتىكى ئۆزىدە نەكىرە بولسىمۇ، ئۇ نېمە؟ مۇبتىدالىققا نېمە قىلىدۇ؟ يارايدۇ. ئۇلار ئۈچۈن ئىككى دېگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزى كىشىلەر تەخەسسۇسقا ئايلىنىدۇ، نېمە، مۇتەخەسسىسكە، يەنى تەخەسسۇسقا. بۇنىڭ بىلەن ئۇنىڭكى نېمە بولۇشقا بولىدۇ؟ مانا مۇبتىدا بولۇشقا بولىدۇ. ئەمدى رەجۇلۇن، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئەجرانىدىكى بەدەل دېسەكمۇ بولىدۇ. ياكى بولمايدۇ، رەجۇلۇن مۇبتىدائى مەھزۇپنىڭكى نېمىسى؟ خەبىرى. مانا ئۈچ ئادەم بار دېدى. ئۈچ ئادەمنىڭكى بىرىنچىسى ماۋۇ دېدى. رەجۇلۇن، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇبتىدائى مەھزۇپنىڭ خەبىرى بولۇپ، مىن ئەھلىل مەدىنەتى جار مەجرۇر مۇتەئەللىقى نېمە ئۇ؟ مەھزۇپ. رەجۇلۇن كائىنۇن مىن ئەھلىل جەننەتى دېگەن گەپ. مانا ئامەنە بىنەبىيھى ۋە ئامەنە بىمۇھەممەدىن دېدى. مانا بۇ ئامەنە دېگەن بۇ جۈملە ھال. يەنى ئەھلى كىتابتا بولغان بىر كىشى باركى، ئۇ ھالىتىدىكى نېمە قىلىدۇ؟ ئۆزىنىڭ پەيغەمبىرىگە ۋە مۇھەممەد ئەلەيھىسسالامغا نېمە قىلىدۇ؟ ئىمانچۇ ئېتىدۇ. ئەمدى ۋەل ئەبدۇل مەملۇك، ئۇ بۇ ئىبارەت، بۇ ھەممىسى تەركىب، مانا ھەممىسى ئۆز جايىدا. قالغىنى ھەممىسى نېمە ئۇ؟ مانا بۇ يەردە ئەتىپ دەيمىز، رەجۇلۇننىڭ ئانىغا. ئىندەھۇ زەرپ دەيمىز، ئەمەتۇن كانىنىڭكى ئىسمىسى بولىدۇ. مانا ئۇ پەئەددەبا، پە تەقىب ياكى ئۇنىڭغا ئەتپى دەيمىز. مۇشۇ ئەمدى. ئەمدى ئەبۇ مۇسا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداق دەيدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئۈچ ئادەم بار. ئۈچ ئادەمگە قانچە دانە ئەجىر بار؟ ئىككى. ئىككى دانە ئەجىر بار. ئۇ قاۋۇم، بىرسى ئەھلى كىتابتىن بولغان بىر ئادەم، ئۆزىنىڭكى پەيغەمبەرگە ئىمان كەلتۈرۈپ ۋە ئۆزىنى كەلتۈرۈپ، شۇنىڭ بىلەن بىرلىكتە مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە نېمە قىپتۇ؟ ئىمانچۇ كەلتۈرۈپتۇ. بۇ يەردە ئەمدى مىن ئەھلىل كىتاب، مىن ئەھلىل كىتاب دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ مۇتلەق. كىتاب ئەھلى دېگەن بۇ ئام بولىدۇ. مەيلى قانداق بولسا، بىر ئادەمنىڭ قولىدا بىر ئادەم ئوقۇيدىغان نېمە بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە كىتاب بولىدۇ. ھەم ئەھلى دېگەن نېمە؟ بالىۋاقىسى دېگەن گەپ. يەنى كىتابنىڭكى ئەگىشىدىغان، يەنى كىتاب شۇ بالىسىدەك ناھايىتى چىڭ تۇتۇپ، ئۇ ئادەم شۇ كىتابقا نېمە قىلغان دېگەن گەپ بولىدۇ. بۇ ئەھلى كىتاب دېگەن گەپ، مانا قۇرئانى كەرىمنىڭكى ئەسلى مۇتلەق. بۇ يەردە نېمە ئۇ؟ خاس. ئەمدى بۇ يەردە خاس دېگىنىمىز، ئۇ قاۋۇ يەھۇدى بىلەن ناسارا. ياكى بولمايدۇ. مانا، ئىمام بۇخارىينىڭكى، مانا ئىمام بۇخارىينىڭكى، مانا شۇ ھېلىقى رىۋايەت قىلغان نېمىسى بار. مانا يەنە بىر ھەدىسى بار. ئۇ چاغدىكى ئۆزىدە بۇ ھېلىقى ناسارا دېگەن مەزمۇندا. بۇنىڭغا قاراپ بۇ يەردە ئەھلى كىتابتىن خىرىستىيانلار مۇراد. چۈنكى ئەھلى كىتابنىڭكى ئىچىدىكى يەھۇدىي مۇراد ئەمەس دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى مانا يەھۇدىي دېگەن ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەر بولغاندىن كېيىن، ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى بەنى ئىسرائىلغا خاسسەتەن پەيغەمبەر قىلىپ ئەۋەتىلگەن كىشى. ئانداق بولغاندىن كېيىن ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەر بولغاندىن كېيىن ھەم رەسۇل. رەسۇل بولغاندىن كېيىن شۇ ئالدىنقى مانا يەھۇدىيلارنىڭكى ئاشۇ قالايمىقان، شۇ ئېزىپ ئاشتاققان بۇنى تۈزەش ئۈچۈن كەلگەن. مانا شۇنداق كەلگەن بولغاندىن كېيىن ئىنجىل ئىسا ئەلەيھىسسالامغا چۈشكەن. ئۇنداق بولغاندىن كېيىن خىرىستىيان يەھۇدىيلارنىڭكى دىنى ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولغان بولىدۇ؟ مەنسۇخ بولغان بولىدۇ. مەنسۇخ بولۇپ، ئۇ يەھۇدىيلارنىڭ ھەممىسى مانا بۇ نېمە قىلىش كېرەك؟ ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئىمانچۇ كەلتۈرۈش كېرەكچۇ ئىدى. كەلتۈرۈش كېرەكچۇ ئىدى. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردىكى ئەھلى كىتابتىن مۇراد بەزى ئۆلىمالىرىمىزنىڭ دېيىشىچە پەقەت نېمە؟ خىرىستىيانلار. چۈنكى خىرىستىيانلارنىڭكى ئۆزى ئەسلى يەھۇدىيتى. كېيىن ئاندىكى قۇستانتىننىڭكى دەۋرى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئايرىم خاس بىر مىللەتنىڭكى دىنى بولغان بۇ دىن، يەنى ھېلىقى، بولۇسنىڭكى ھېلىقى دېيىشى بىلەن، مانا ئىسا مېنى مۇشۇ ھېلىقى كاپىر ئەتراپىدىكى كاپىر مىللەتلەرگىمۇ يەنە مۇشۇنداق مېنى ئەلچى قىلىپ ئەۋەتكەنتى دېگەن گېپى ئارقىلىق، ئاندىن كېيىن بۇ خىرىستىيان دىنى ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ يەھۇدىيلىق بولۇپ قالماستىن قالغان مۇشۇ ئومۇميۈزلۈك نېمىگە، دىنغىچۇ ئەۋەتىلىپتىكەن دەپ، شۇ چاغنىڭ ئۆزىدە يەھۇدىي بولمىغان، مانا كۈنىمىزدىكى، مەسىلەن، ئىنگلىز، فرانسۇز ۋە ئۇنىڭدىن باشقا ھەممە مىللەتلەرگە مانا بۇ دىننىڭكى يېيىلىش ھەم كىرىش سەۋەبچۇ شۇ بولغان. بولمىسا بۇ خىرىستىيان دىنى ئەسلى ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ دىن، مانا بۇ ئەسلى يەھۇدىيغا قاراتقان دىن. چۈنكى ئىسا ئەلەيھىسسالامنى ئاللا تائالا ۋە رەسۇلەن ئىلە بەنى ئىسرائىل دېگەن نېمە بار؟ بىز ئىسا ئەلەيھىسسالامنى بەنى ئىسرائىلغا پەيغەمبەر قىلىپ ئەۋەتتۇق دەيدۇ. چۈنكى بەنى ئىسرائىلنىڭكى ئۆزى، شۇ ۋاقىتتا ئۆزى ناھايىتى بەك ئېچىنىشلىق ھالەتتە تۇرۇپ، ناھايىتى ئېزىپ كەتكەندىن كېيىن، مانا بۇنى توغرا يولغا باشلاش ئۈچۈن مۇشۇنداق نېمە قىلغانتى. مانا ئاللا تائالا ئىسا ئەلەيھىسسالامنى شۇنىڭغا پەيغەمبەر قىلىپ ئەۋەتكەنتى دەيدۇ ئەمدى. يەنە بەزىلەر دەيدۇ، بۇ يەردە ئەھلى كىتابتىن مەن يەھۇدىي بولامدۇ، ناسارالار بولامدۇ، ھەر ئىككىلىسى نېمە قىلىمىز بۇ يەردە؟ ئىرادىچۇ قىلىمىز. يەھۇدىينى ئىرادە قىلىشىمىزدا، يەھۇدىي بولغان بىر مىللەت ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىنى شۇ چاغدا ئۇقمايدۇ. دۇنيانىڭ پۇلۇ پۇچقاقلىرىدا مۇشۇنداق نېمە قىلىپ قېپتۇ؟ ئۇ ئادەم ئاڭلىماپتۇ. ئاڭلىمىغاندىن كېيىن ئۇ شۇ ئىسا ئەلەيھىسسالامنىڭكى دىنىغا نېمە قىپتۇ؟ ئېتىقاد قىلىپ، مۇسا ئەلەيھىسسالامنىڭ دىنىغا ئېتىقاد قىلىپ، ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى پەيغەمبەر بولغىنىنى ئاڭلاپتۇ. مانا بۇنى نېمە قىلىمىز؟ ئىرادە قىلىمىز. بۇ يەردە ئەھلى كىتابتىن مۇراد ھازىرقى مانا ئۆزگەرتىلگەن تەۋرات ۋە ئىنجىلنى كىتىبىمىز دەپ بۇزۇلۇپ كەتكەن، ئېنىڭكى ھېچقانداق ھەقىقىتى بولمىغان دىنغا ئېتىقاد قىلغان بۇ ئەھلى كىتاب مۇراد ئەمەس ھازىرقى كۈنىمىزدىكى. بۇ ئەھلى كىتاب قاۋۇ، يەنى ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا، مۇسا ئەلەيھىسسالامغا ئېتىقاد قىلىپ كەلگەن رەسمىي نېمە ئۇ؟ ئېتىقادى توغرا، مانا ئاشۇ نېمە دېگەن بولسا شۇ بويىچە ماڭغان، مانا ئاشۇ كىشىلەر بۇ يەردە نېمە ئۇ؟ مۇراد. ئاساس مەقسەت شۇ، بۇنى دەيدۇ. مانا ئۆزۈڭ پەيغەمبەرگە ۋە مۇھەممەد ئەلەيھىسسالامغا ئىمان ئېيتقان بولسا، مانا ئۇ ئادەمگە ئىككى دانىچۇ ئەجىر بولىدۇ. مانا ئۆزۈڭ پەيغەمبەرگە ئىمان كەلتۈرۈپ، مانا ئىمان كەلتۈرگەندىن كېيىن مۇشۇ دەپ تۇرۇۋالماستىن، ئۆزۈڭ كىتابىغا ئېتىقاد قىلىپ، نېمە دېسە ماقۇل دەپ، ئۇنىڭدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا پەيغەمبەر بولۇپ كەلدى دېگەندە ھا ماقۇل دەپ ئىشەنگەندىن كېيىن، بۇ ئىككى دانە نېمە بولىدۇ؟ ئۇنىڭدا ئەجىرچۇ بولىدۇ. ئەمدى ئەبدۇ مەملۇك. ئەسلى ئەبدى دېگەن نېمە ئۇ؟ مۇتلەق. مانا پۈتۈن ئىنسانلارنىڭكى ھەممىنى نېمە دەيدۇ؟ نېمە دەيمىز ئۇنى؟ ئەبد دەيمىز، يەنى قۇل. بۇ ئاللاغا نىسبەتەن، يەنى بىز بەندىلەر ۋە ئاللاغا نىسبەتەن بىز نېمە ئۇ؟ ئەبد بولىدۇ. لېكىن بۇ يەردە بەزى ۋاقىتنىڭكى ئۆزىدە ئەبد دەپ كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مەخسۇس ئىنسانلارنىڭ ئىچىدە چىققان مەلۇم بىر ئىنسانلارنى شۇ ئىجتىمائىي جەمئىيەتنىڭكى تەسىرىنىڭ جەھىتىدە قۇللۇققا ئايلىنىپ قالغان ئاشۇ كىشىلەرنى نېمە دەيدۇ؟ ئۇنى ئەبد دەيدۇ. بۇ يەردە ئەمدى مەملۇك دېيىشى، بۇ يەردە نېمە ئۇ؟ بۇ يەنى ئومۇميۈزلۈك قۇلنىڭكى ھەممىسى شۇ بوپ قالمىسۇن، يەنى ئىنسانلار بوپ قالمىسۇن دەپ، شۇڭا بۇ يەردە مەملۇك دېدى. يەنى رەسمىي قۇل بۇ ئەمدى. قۇل. مانا مۇشۇ قۇلنىڭكى ئۆزى. بىرىنچى، ئاللانىڭكى ھەققىنى ئادا قىلىپتىكى، ئۇ مۇسۇلمانكەن. مۇسۇلمان بولغاندىن كېيىن ئۇ ئادەم مانا بەش ۋاق نامازنى ۋاقتىدا ئوقۇيدىكەن، روزا تۇتىدىكەن. مانا ئۇنىڭدىن باشقا ياخشىلىق ئىشلارنى قىلىدىكەن، ھارام بولغان ئىشلارنى، ئوغرىلىق قىلىش، زىنا قىلىش، يالغان سۆزلەش، ئالداش، مانا ۋەدىسىدە تۇرماسلىق، مانا ئاغزى چىققان ۋەزىنىڭكى ئۆزى تۇرماسلىق دېگەن ئىشنى قىلىپ بولغاندىن كېيىن ئاللانىڭ ھەققى شۇ تەمدى. مانا ئىمان ئېيتتىم دەپ ئاللا بار دېگەندىن كېيىن ئۇنىڭ ئۈستىگە دەرھال نېمە قىلىپ كېتىدۇ؟ ئۆتۈپ كېتىدۇ. مانا ئىسلام دىنىدا شۇڭا كاپىرلار مۇكەللەپ ئەمەس. كاپىرلار نېمە؟ ئىبادەت نېمە؟ ناماز ئوقۇشقا مۇكەللەپ ئەمەس. چۈنكى ئۇلار مۇكەللەپ بولغان بىرىنچى نەرسە نېمە؟ ئىمان ئېيتىش. ئىمان ئېيتتىم دەپ ئۇ ئادەمنىڭ ئۆزى ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللا ۋە ئەشھەدۇ ئەننە مۇھەممەدەن رەسۇلۇللا دېگەن ھاماناملا ئۇ ئادەم مانا مۇسۇلمان بولدى، مۇسۇلمان بولغاندىن كېيىن ئۇنىڭدىن كېيىن بۇنىڭكى ھەققى، ئاشۇ دېگەن گەپنىڭ ھەققى ئۇ ئادەم ئۆتۈپ قالىدۇ. ئۇنىڭدىن كېيىن ناماز ئوقۇش بىرىنچى بولۇپ ئۇ پەرزچۇ بولىدۇ، بۇ ھەقچۇ مۇشۇنداق ئەمدى. مۇشۇنداق قىلسا، مانا مۇشۇنداق قۇللارغىمۇ مانا نېمە بولىدۇ؟ مانا ئۆزىدىكى مەۋلالىرىنىڭكى ھەققىنى ئادا قىلسا، بۇنىڭغىمۇ ئىككى دانە نېمە بولغان بولىدۇ؟ مانا ئەجىرچۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە ماۋالىن دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ جەمئىي. بۇنىڭكى مۇفرىدى نېمە؟ مەۋلەن. مەۋلەن، مەۋلىيانى، مەۋالىن دەيمىز. ئەمدى بۇ يەردە مەۋلا دېگەن كىم؟ ئەسلى ۋەلىيە يەلىدىن چىققان، ۋەلىيۇن، ۋەلىيە، ۋەلىيە يەلى، يەنى ئىگە بولدى، يېقىن بولدى، مانا دېگەندەك مۇشۇ ئىگە چىقتى، ئۇنىڭغا، مانا يېقىنلاشتى دېگەندەك، مانا باشقۇردى دېگەنلىدەك مۇشۇنداق مەنىنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە ۋەلىيەن يەلى، ۋەلىيۇن، ۋالىن، مەۋلىيۇن، لەم يەلى، مەۋلەن، ئىسىم زامان، ئىسىم ماكان. ئىسىم زامان، ئىسىم ماكان بولسىمۇ، بۇ ئادەتنىڭكى ئۆزىدە بۇ ھېلىقى ئىسىم مەنىسىنى نېمە قىلىپ ئاتىلىپ، ئۇ چاغنىڭكى ئۆزى نېمە دەپ ئاتالدى؟ مانا ئۆزىنىڭكى، مانا بۇنىڭكى لۇغەت مەنىسى يەنى بىر قانچە بولىدۇ. مەسىلەن، خوجا، يەنى قۇلنىڭكى ئىگىسى بولغان ئادەمنى مەۋلا. ھەم قۇلنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئۇنى مەۋلا دەيدۇ. ئەمدى قۇلنىڭكى ئۆزىنى مەۋلا دېيىشنىڭكى ئۆزى. چۈنكى قۇل، بىر ئادەم ئۆزى قۇلىنى ئازاد قىلىۋاتقاندىن كېيىن، ئازاد قىلغاندىن كېيىنكى مال-مۈلۈكنىڭكى ھەممىسى ئىگىدارچىلىق قىلىش، يەنى خوجىغىچۇ ئۆتۈپ قالىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن شۇڭا ھېلىقى خوجايىنلار ئۆزىنىڭكى قۇلىنى، مانا ئەرەبلەر ئۆلۈپ كەتكەن قۇلىنى نېمە دەيدۇ؟ مەۋلا دەيدۇ. مەۋلا دېيىش شۇ. ئەمدى قۇلنىڭكى ئىگىسى بولغان خوجىنىڭ ئۆزىنى نېمە دەيدۇ ئۇنى؟ مەۋلا دەيدىغان گەپ بار. بۇ چۈنكى مەۋلا دېگەن گەپ سەييىد، مالىك دېگەن مەنىنى نېمە قىلىدۇ؟ ئەرەبچە تىلدا بىلدۈرىدۇ. يەنى بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا نېمە دەيدۇ؟ خوجا دەيمىز. ئەمدى بۇ يەردە بىر قۇلنىڭكى ئۆزىنىڭكى، نېمە ئۈچۈن بىر قانچە مەۋلاسى بولامدۇ؟ بۇ مەۋلانىڭ جەمئىي بولغاندىكىن، بۇ قۇلنىڭكى ئۆزىنىڭكى مەۋلالىرىنىڭكى ھەققىنى ئادا قىلسا دېدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە مەۋلاسى دەپ مۇپرەت كەلتۈرسە بولمامدۇ؟ ئۆزىنىڭكى مەۋلاسى ھەققى دېسە بولمامدۇ دېسە، مانا بەزى ۋاقىتنىڭكى ئۆزىدە قۇللارنىڭكى ئۆزىنى بىر قۇلنى بىر قانچە ئادەم سېتىۋالىدىغان گەپ، ئورتاق. بىر قانچە مەۋلاسى بولىدۇ ئەمدى. بۇ ئاجايىپ بىر دەۋر بوپتىكەن، ئۇ بىر دەۋرنىڭكى ئۆزىدە. مانا ئىسلام دىنىمىز بارلىققا كەلگەن دەۋرنىڭكى ئۆزىدە، مانا دۇنيا شۇ ھالەتتە بولغان، شۇ ھالەتتە بولغان بولۇپ، ئۆزىنىڭكى مۇشۇ جىنسىدىن بولغان ئىنسانلارنى، مانا زومىگەرلەر، ئاشۇنداق قاقتى-سوقتى قىلغان قاراقچىلار، ئاشۇنداق بېسىپ، ئۇلارنىڭكى ئەرلىرىنى ئۆلتۈرۈپ، قۇل قىلىپ ياكى سېتىپ، قىز بالىلىرىنىڭ ھەممىنى ئەسىرگە ئېلىپ، مۇشۇنداق نېمە قىلىدىغان ئىش بار، قۇل قىلىدىغان ئىش بار. بازارغا ئاپىرىپ سېتىۋالىدىغان ئىش بار. شۇڭا ئۇ چاغنىڭكى ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسىدە مانا بۇ ئاياللارنىڭكى يالغۇز بىر يەرگە چىقىشنى نېمە قىلغان؟ توسقان. ئەمدى ئۇنداق بولغاندىكىن، شۇڭا بۇ قۇللۇق دەۋرى ئاشۇ ھالەتكىچۇ كەلگەن. ۋە ئۇنىڭدىن باشقا ئۇرۇش بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە بىر قەبىلە يەنە بىر قەبىلە ئۇرۇشۇپ، ئۇنى بېسىۋالسا يا باستۇرۇپ كەتسە، ئەر كىشىلىرىنى، ياكى ھەممىنى ئۆلتۈرىدۇ، ئۇنىڭكى بالا-ۋاقىلىرى، قىزلىرىنى تارتىپ ھەممىنى قۇل قىلىدىغان گەپ. قۇل قىلدى دېگەن گەپنىڭكى ئۆزى، مانا، قۇل، نېمە، قوتاندىكى بىر قويغا ئوخشاش بولىدۇ. مەن نېمىنى قىلسا مەيلى. ساتامدۇ، نېمە قىلامدۇ، ھېچقانداق ھەققى بولمايدۇ ئۇنىڭكى. ئەنە شۇنداق بىر ئادەت بولغان شۇ چاغنىڭكى ئۆزىدە. ئانداق بولغاندىكىن بۇ يەردە بىر قانچە مەۋلالىرى بولسا، شۇنىڭكى ھەققىنى نېمە قىلسا، ئادا قىلسا. ئۇنداق بولغاندا بىر مەۋلاسى بولسا، ئۇ بىتەرەپ بولسا، كۆپلۈكنىڭكى ئىچىدە نېمە بار؟ مۇپرەت بار. مۇپرەت بولغاندىن كېيىن جەمئىينىڭ ئىچىدە مانا مۇشۇنداق قىلغاندىن بىر ئادەمنىڭ بىر خوجىسى بولۇپ قالغان بولسا، ئۇنىڭكى ھەققىنى ئادا قىلسا، يەنە مۇشۇنداقچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بىر ئادەم، يەنە بىر ئۈچىنچى كىشى، بۇ ئادەمنىڭكى قېشىدا بىر ئايال دېدەك بوپتۇ. ئايال قۇل. كى ئۇنى جىنسىي مۇناسىۋەت قىلىدىكەن. ئەمدى يەتەئۇھانىڭكى ئۆزىنى بىر ئادەمنىڭكى قۇلى بولغاننىڭ ئۆزىدە، مانا بۇرۇنقى دەۋردە، يەنى بۇرۇنقى ئاشۇ دەۋرنىڭكى ئۆزىدە ما ھۆر ئادەملەر ئۆزىنىڭكى قول ئاستىدا ئاشۇنداق ئاياللار بولسىمۇ، قىز بالىلار بولسىمۇ، ئۇنىڭ بىلەن جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزمەيدىكەن. مۇنداق بىر ھالەتتە ئىكەن. چۈنكى بىز دېگەن ھۆر ئادەم، بىز دېگەن ئاق سۆڭەك ئادەم، بۇنى نېمە ئۇ قۇل، بۇ دېگەن نېمە ھايۋاندەك، بۇنىڭ بىلەن يېقىن قالىشقا بولمايدۇ، ھۆ دەپ ھەرگىز ئۇنداق ئىشنىچۇ قىلىشمايدىكەن. شۇنداق تۇرسىمۇ ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئالدىدا بىر قانچە يۈز، 20، 30 ئاشۇنداق ئاياللار، قىزلار ئاشۇنداق تۇرسىمۇ، يەنى ئۇلار قانداق قىلىدۇ؟ ھۆر ئاياللىرىنى ئېلىپ نىكاھىغا ئۇنىڭدىن بالا بولۇشنى نېمە قىلىدۇ؟ تەلەپ قىلىدىكەن. مۇنداق بىر ئىشنى قىلىتتى ئۇلار. يا ھازىرقىدەك شەھۋەت ئۇنداق نېمىسىچۇ ئەمەستى. چۈنكى ئۇ ئاياللاردىن ئەمدى جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈپ شۇنداق تۇغۇلۇپ قويغاندىكىن ئۇ ئاياللارنىڭكى ئۆزىنى سېتىشقا بولمايدۇ. ئۇ سېتىش بولماي، ئۇ ئاياللار، يەنى ئىسلام دىنىمىز كەلگەندىن كېيىن قويغان تۈزۈم، ئۇ ئاياللارنى ئۇ ئادەم ئۆلگەندىن كېيىن ئازاد بولۇپ كېتىدۇ. يەنى مۈلۈك ئۇ ئادەمنى چىقىۋېتىپ قالىدۇ. ھەم ئۇنىڭ ئۈستىگە ئۇ ئايالدا تۇغۇلغان بالىنىڭكى ئۆزى جەمئىيەتتىن ئېتىبارسىز بولىدۇ. بۇ دېگەن ئاپىسى قۇلتى. بۇ ئاپىسى قۇل بولغاندىن كېيىن ئىككىنچى، ئۈچىنچى دەرىجىدە مۇئامىلە قىلىنىپ، ئۇنىچۇ ھاقارەتلىنىپتۇ. شۇڭا ئۇنداق ئىشنىچۇ قىلمايتتى. شۇڭا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى «أن تلد الأمة ربتها» دېگەن ئاشۇ ھەدىسنىڭكى بىر مەزمۇن ئاشۇنداق نېمە قىلىدۇ؟ ئاندىن ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمىشقا ئۇنداق دەيدۇ دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ دەۋرنىڭكى ئۆزىدە ئۇنداق، يەنى ھەر قانداق ئەر كىشىنىڭ ئۆزى ئۆزىنىڭكى قۇلىدا ھەر قانچە جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈپ كەتسىمۇ، ئۇنداق ئىشنى قىلمايدىكەن. كېيىنكى دەۋردە ئاندىن كېيىن ئىنساننىڭ ئەسلى تەبىئىتى بۇزۇلۇپ، ئاندىن كېيىن، ۋاي، قۇل بولامدۇ، قۇل ئۈچۈن مەن جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈش ئۈچۈن خوتۇن ئالىدىغان، قىز سېتىۋالىدىغان، ئۆزىنىڭ خوتۇنى تۇرسىمۇ، ھەم ھۆر ئاياللار تۇرسىمۇ، ئاشۇنداق قىلغان ئادەت مانا ئاستىن-ئۈستۈنچە مۇشۇنداق بولۇپ كەتكەنىكەن. ئەمدى بۇ يەردە يەتەئۇھۇنە، شۇڭا بەزى ئۆلىمالىرىمىز، ئەسلى قانداق قىلسا مەيلى، بۇ يەردە يەتەئۇھۇنىڭكى دېيىشى بۇ مۇنداق بىر ئىتتىپاققا چىققان نېمە ئۇ؟ گەپ. ئەسلىدە ئۇ ھېلىقى جىنسىي مۇناسىۋەت ئۆتكەزمىسىمۇ، مانا ئۇ قىز بالىنىڭكى ئۆزىنى تازا ئوبدان تەربىيەلەپ، ئەخلاقلىق قىلىپ، مۇشۇنداق قىلىپ، ئۇنىڭدىن كېيىن، ئەسلى ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئالغان بولسا ئىككى ساۋاب بولىدۇ دېگەن گەپ. بۇ يەردە ئىللاكى مانا جىنسىي مۇناسىۋەت ئۆتكەزمىگەن بولمىسا بولمايدۇ دېگەنچۇ ئەمەس بولىدۇ دەيدۇ. بۇنىڭغا قارىتا يەنە باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى باشقا يەردىكى نېمىلىرى بار، ھەدىسى بار. چۈنكى بىر ھەدىسنى مانا چۈشىنىشتە شۇ ھەدىسنىڭكى ئۆزى قاراپ چۈشىنىشكە بولمايدۇ. بۇ ھەدىسكە ئالاقىدار بولغان، مەسىلەن، بۇ ھەدىسنى، مەسىلەن، مۇتتەپەقۇن ئەلەيھ دەپتۇ، ئىمام بۇخارىي، ئىمام مۇسلىم رىۋايەت قىپتۇ. ئۇنىڭدىن باشقا يەنە ئىمام مۇسلىم، ئىمام بۇخارىي باشقا يەردە مۇشۇ مەزمۇندىكى ھەدىسنى قانداق تەلەپپۇز بىلەن رىۋايەت قىلدى؟ ۋە ئۇنىڭدىن باشقا، باشقا مۇھەددىس ئالىملار يەنە بۇنى قانداق رىۋايەت قىلدى؟ ئۇنداق يەتەئۇ دېگەندىكىن، بۇ يەتەئۇ دېگەن سۈپەت بولىدۇ، ئەمەتۇننىڭكى، ئۇ چاغنىڭ ئۆزىدە سۈپەت مەۋسۇپنى مۇقەييەت قىلىدۇ. ھەممىمىز بىلىمىز. مانا جىنسىي مۇناسىۋەت ئۆتكەزگەن قۇل ئايال دېسە، جىنسىي مۇناسىۋەت ئۆتكەزمىگەن قىز بالا بولۇپ قالسا، بۇ قانداق بولىدۇ دېگەن گەپ چىقىدۇ. لېكىن ئۇنداقچۇ ئەمەس. ئەمدى بۇ يەردە پەئەددەبا. بۇ يەردە ئۇنىڭدىن كېيىن ئەمدى مۇشۇنداق بىر قۇلى باركەن قولىدا. ئۇ ئادەم ئۇنى قىپتۇ، پەئەددەبا. ئەددەبە يۇئەددىبۇ تەئدىبەن دەيدۇ. ئەدەپ ئەخلاقلىقچۇ قىلدى دېگەن گەپ. يەنى ئەدەپ ئەخلاق قىپتۇ ئۇ ئادەم ئۇ قىز بالىنى شۇنداق چىرايلىق تەربىيەلەپ، ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەمنىڭكى ئۆزى بۇ قىز بالىغا ئەدەپ ئەخلاقنىڭكى ئۆگىتىشتە ناھايىتى گۈزەلنى قىپتۇ. تىللاپ، ئۇرۇپ، تىللاپ، ھاقارەت، نېمە قىلدىڭ دەپ ئازار بېرىپ ئۇنداق ئەمەس. يەنى بۇمۇ نېمە؟ ئاللا تائالانىڭكى بىر بەندىسى. مانا بۇ بىر ئاجىز. مانا مۇشۇنداق جەمئىيەتنىڭكى مۇشۇنداق قالاق، مۇشۇنداق نېمىلىرى بىلەن مانا دىنىمىزنى تارتىپ ئۆزگەرتىشكە نېمە قىلغان، شۇنداق بولسىمۇ، مانا بۇ مۇشۇنداق بولۇپ كەپتۇ دەپ ئىچى ئاغرىتىپ، شۇنداق ئۆزىنى قىزىدەك مۇئامىلە قىلىپ، يەنى ئۆگەتكەندىمۇ يەنە ئاپىرىپ ماڭا، مانا ئۆگىتىپ قوي دېمەي، ئاشۇ ناھايىتى ئوبدان يەرگە ئاپىرىپ، ئەڭ ئالىي، ئوبدان ئوقۇيدىغان يەرگە ئاپىرىپ، مېنى قىلغانلىق. بۇ ئەدەپ ئەخلاق دېگەن نېمە؟ ئەدەپ ئەخلاقنىڭكى ئۆزى ھەر بىر ئادەمدە مېنى ئۆزى ياشاۋاتقان شۇ جايدىكى شۇ كىشىلەرنىڭكى بىر ئادەتلەنگەن بىر نېمىسى بار، ئۆرپ-ئادەتلىرى بار. ھەم نىزام تۈزۈملىرى بار. مانا شۇ نەرسىنىڭكى ئۆزى نېمە بولىدۇ؟ ئەدەپ ئەخلاق، يەنى ئۆرپ-ئادەت بولىدۇ. شۇنى راۋۇرۇس ئۆگىتىدۇ. شۇنداق ئۆگەتكەندىن كېيىن، مانا چوڭلارنى ھۆرمەت قىلىش، مانا ئۇستازلارنى ھۆرمەت قىلىش، كىچىكلەرگىچۇ رەھىم قىلىش، مانا يالغان گەپ قىلماسلىق، ئالدىدىن ئۆتمەسلىك دېگەنلىك، ئۆي باشقا ئۆينى قانداق قىلىش، ئەر بولسا قانداق بولۇش، ئايال قانداق بولۇش، بالىلارغا قانداق، ھەممىنى مۇشۇنداق نېمە قىلغان، ئۆگەتىدىغان بۇ ئەدەپ ئەخلاق ھەر بىر ئىنساننىڭكى ياشاۋاتقان جەمئىيىتىنىڭ ئۆزىدە ئۇنداق ئىشلارچۇ بولىدۇ. ئەمدى ئۇنىڭدىن كېيىن ئەدەپ ئەخلاقنى ئۆگەتكەندىن كېيىن ئۇ ئادەم دىنىي تەلىماتقا نېمە قىپتۇ؟ ئۆگىتىپتۇ ئادەمگە. ما ھالال، ما نېمە ھارام، ما پەرز، ما سۈننەت، ما ۋاجىپ، مانى قىلساڭ دۇرۇس، مانى قىلساڭچۇ دۇرۇس ئەمەس دېگەنلىكنى بۇ ئادەم ياكى ئۆزى بىۋاسىتە ياكى بولمايدۇ باشقىلارغا ئەۋەتىش ئارقىلىق، ئوقۇتۇش ئارقىلىق نېمە قىپتۇ؟ ئۆگىتىپتۇ. ئۆگەتكەندىن كېيىن تېخى ئۆگەتىشتىمۇ مانداقلا ئۆگەتمەي، تازا گۈزەلنى ئوقۇتۇپ، گۈزەل جەھەتتە نېمە قىپتۇ؟ ئۆگىتىپتۇ. مۇشۇنداق قىلغان بولسا، مانا بۇ بىر ساۋاب بولدى، بىر ئىش بولغان بولدى. ئۇنىڭدىن كېيىن ئەسلى مۇشۇنداق قىلغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە، ۋا، ماڭا خوتۇن بولسۇن. ھە، خوتۇن دېگەن نىكاھ كەتمەي، زادى مەن شۇ ئادەم بىلەن، مەن مۇشۇ ئايال تازا ئوبدان ئايال بوپتۇ، ئۇنىڭدىن كۆرە. ئاۋۇ سېتىۋاتمايمەن، خوتۇن قىلاي بۇ ئۇنى. مېنىڭ بالىلىرىم بولسا ناھايىتى ئەخلاق، نېمىسى ماقۇل دەيدۇ، ئاجايىپ ئەخلاقى ئوبدان. مېنى ئەنىڭكى خىزمىتى ئوبدان قىلىدۇ دېسىمۇ بولاتتى. ئۇنداق دېمەي، بۇنى ئەمدى بىر ئىنسان بولغاندىن كېيىن ياخشى قىلاي، يەنە بىر قىلاي دەپ ئىنسانغا بىر ئەچقاي، 100% ئىنسان بولسا دەپ ئازاد قىپتۇ ئەمدى. ئازاد قىلغاندىن كېيىن تېخى ماڭا ئازاد قىلغان قويۇۋەتتىم دېمەي، يەنە ئۆزەم بۇ بۇرۇن قۇلتى، بۇنى كەمسىتىپ، بۇنى قىلىپ قىلماي دېمەستىن، يەنە قىپتۇ ئەمدى، ئاياللىق ئېپتۇ. يەنى ماڭا ئوخشاش بىر ئائىلىنىڭ ئىچىدە بىر پارچە بولسۇن، ئوخشاش دەرىجىدە بولسۇن دەپ. مانا مۇشۇنداق قىلغان بولسا، مانا بۇ ئادەمگە مانا قانچە بولىدۇ؟ ئىككى دانە ساۋابچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. يەنى بۇ يەردە ئاساس ھەدىسنىڭكى مانا مەزمۇنى قاۋۇ. بۇ يەردىكى ھەدىسنىڭكى ئاساس مەزمۇنى يۇقىرىقى ھەدىسنىڭكى لەلەنكى تەكىتى بولۇپ، يەنى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەر بولۇشتا، بۇنىڭدا ئەھلى كىتابنىڭكى ئۆزى، مەيلى يەھۇدىي بولسۇن، مەيلى ناسارا بولسۇن، بۇ مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىنىڭكى خەبىرى ئۇ زاتقا يېتىپ، ئۇ ئادەم شۇنىڭغا ئىمان كەلتۈرگەن بولسا، ئۇنىڭكى ساۋابى قانچە بولىدىكەن؟ مانا ئىككى، ناھايىتى كاتتا ساۋابچۇ بولىدىكەن. ئىمان ئېيتىشنىڭكى ئۆزى بىر، يەنى ئەقلى بۇنى، ئۇنى مەجبۇرلىغان بولسا، ئۇنىڭدىن باشقا ئاللا بۇنىڭغا مۇكاپاتەن، يەنى باشقىدىن نېمە بېرىدۇ، ئۇنىڭغا ساۋاب بېرىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇنىچۇ قىلىش كېرەككەن، ئادەتتىكى ئىشچۇ ئەمەسكەن دېگەن گەپچۇ بولىدۇ ئەمدى. ئەمدى خوش، ئەمدى بەزى ئۆلىمالىرىمىزنىڭ دېيىشىچە، مانا بۇنىڭدىن باشقا بىر ئادەم مانا مۇشۇنداق ئىش قىلسا، بۇنىڭغىمۇ جىق ساۋاب بېرىدىغۇ. مەسىلەن، بىر ئادەم ئۆزىنىڭكى مانا ئاتا-ئانىسىغا شۇنداق نېمە قىپتۇ، مانا ئاتا-ئانىسىغا شۇنداق مۇئامىلە قىپتۇ. مۇئامىلە قىلىپ، ئۆزىنىڭكى ئۈستىدىكى ئاتا-ئانىسىنىڭ ھەققىنى ئادا قىپتۇ. مانا بېقىپتۇ، ئۇنى خاپا قىلماپتۇ، نېمە دېسە ماقۇل دەپتۇ. ئۇنىڭدىن كېيىن ئاللانىڭ ھەققىنى ئادا قىپتۇ. دېسە، بۇنىڭمۇ زادى ئىككى دانە ساۋاب بولىدۇ. شۇنىڭدەك، مانا ئاتا-ئانا بولغان ئادەم ئۆزىنىڭ بالىلىرىنى مۇشۇنداقچۇ ئۆگىتىپتۇ. ئۆگەتكەن ۋاقتىنىڭ ئۆزىدە، مانا ما ھالال، ما ھالال، ما ھارام، ما دۇرۇس، دۇرۇس ئەمەس دېگەنلىكنى تارتىپ، تەۋھىد كەلىمە تارتىپ، ھەممىنى ئۆگىتىپ، رەسمىي ئوبدان ئادەم قىپتۇ. ئۇنىڭدىن كېيىن مانا قانداق ئەدەپ ئەخلاقلىق قىپتۇ. ئەدەپ ئەخلاق رەسمىي ئەخلاق جەھەتتە قىلغان بولسا، ئۇنىڭغىمۇ ئىككى جانىچۇ ساۋاب بولىدۇ. بۇنىڭ ھېچقانداق نېمە يوق، شەكچۇ يوق. ئەمدى بۇ يەردە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بۇ ئۈچ ئادەمنى بۇ يەردە ئورۇن ئېلىشى، قالغان ئادەمنى ئالماسلىقى، چۈنكى بۇلار مانا ئۇنداق قىلمىسىمۇچۇ بولىدىغان نېمىلەر ئۇ كىشىلەر. چۈنكى مانا ئەھلى كىتابنىڭ ئۆزى، مەن ئىسا ئەلەيھىسسالام بىلەن مۇسا ئەلەيھىسسالام، يەھۇدى ناسارا مەن ئېتىقاد قىلدىم، مەن شۇنى قىلسام بولدى دېسىچۇ بولىدۇ ئەمدى. ئەمما ئۇ ئادەم قىلدى، رەسمىي ئىنساپ قىلىپ، بۇ ئادەمنىڭكى ئۆزى بۇنىڭغا نېمە قىلدى؟ ئىسا ئەلەيھىسسالام، مۇسا ئەلەيھىسسالامغا مانا ئىمانچۇ ئېيتتى. بۇنىڭ بىلەن نېمە بولدى ئۇ؟ مانا ئىككى ساۋابچۇ بولدى. شۇڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ما ھەدىسنىڭكى ئۆزىدە مانا ما ئۈچ نەرسىنى ئېلىپ، مۇشۇنداق دېيىشنىڭكى سەۋەبىچۇ مۇشۇ دەيدۇ ئەمدى. وعن ابن عمر رضي الله تعالى عنهما قال: قال رسول الله صلى الله عليه وسلم: أمرت أن أقاتل الناس حتى يشهدوا أن لا إله إلا الله وأن محمدا رسول الله، ويقيموا الصلاة ويؤتوا الزكاة، فإذا فعلوا ذلك عصموا مني دماءهم وأموالهم إلا بحق الإسلام، وحسابهم على الله. متفق عليه. إلا أن مسلما لم يذكر إلا بحق الإسلام. ۋە ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. دېدى ئىبن ئۆمەر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بۇيرۇلدۇم مەن شۇنىڭغىكى ئۇرۇش قىلغايمەن مەن ئادەملەر بىلەن. ھەتتاكى گۇۋاھلىق بەرگەي ئۇلار، شۇنىڭغىكى جەزمەن شەن ئاللادىن باشقا ھېچقانداق بىر ئىلاھ يوقتۇر ۋە مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاللانىڭ ئەلچىسىدۇر دېگەنلىككە نېمە قىلغاي؟ گۇۋاھلىق بەرگەي. ۋە شۇنىڭدەك يەنە ناماز ئوقۇغاي ۋە زاكاتنىچۇ بەرگەي. مەن مۇشۇنىڭغا نېمە قىلدىم؟ بۇيرۇلدۇم. تۆت ئىشقا بۇيرۇلدۇم. قاچانكى قىلسا بۇ ئادەملەر بۇ تۆت ئىشنى ساقلاپ قالىدۇ، ئۇلار مەندىن ئۆزىنىڭكى قانلىرىنى ۋە ماللىرىنى ساقلاپ قالىدۇ، لېكىن ئاللانىڭكى ھەققى بىلەن قېنىنى ۋە مېلىنى نېمە قىلالمايدۇ، ساقلىيالمايدۇ. يەنى ئىسلامنىڭ ھەققى بىلەن. ۋە بۇلارنىڭكى ھېساباتى كىمگىدۇر؟ ئاللاغىدۇر. دەيدۇ ئەمدى. مۇتتەپەقۇن ئەلەيھ. لېكىن ئىمام مۇسلىم رەھمەتۇللا ئەلەيھ زىكىر قىلمىدى. ئۆزىنىڭكى سەھىھ مۇسلىم دېگەن كىتابىدا ئىللا بىھەققىل ئىسلام دېگەن ما لەپزىنىچۇ زىكىرچۇ قىلمىدى دەيدۇ ئەمدى. ئەمدى، بۇنىڭكى نەھۋىي قائىدىسىگە ئاساسەن، ۋەئەن ئىبن ئۆمەر دېگەن يۇقىرىقى ئەتفەنە، ئۇمىرتۇ دېگەن پېئىل پائىل مەجھۇل، ئەن دېگەن ئۇنىڭكى نېمىسى مەپئۇل مالەم يۇسەممە، پائىل بولىدۇ. ئەنە ئەن، ئۇقاتىلە. ئۇقاتىلە دېگەن پېئىل مۇزارى مەنسۇب، ئەنناس دېگەن مەپئۇل، ھەتتا دېگەن ئۇنىڭ غايىتى بولغان بولىدۇ. ھەتتانىڭكى تەھتىدە ئەن مۇزمەر بار، شۇڭا يەشھەدۇنە دېگەن نۇننىڭكى ئۆزى نېمە قىلىپ كەتتى؟ ئاشۇ مۇقەددەر بولغان ئەننىڭكى سەۋەبىدىن چۈشۈپ كەتتى. مانا ئەن دېگەن ئۇنىڭكى نېمىسى مەپئۇلى. نېمە ئۇ؟ ھۇرۇپ مۇشەببەت مۇخەپپەپ، مۇسەققەلدىن مۇخەپپەپ، يەنى ئەننەھۇتى، بۇ ئەن بولغان بولدى. ۋە يۇقىمۇس سالات دېگەن ئاشۇ يەشھەدۇغا نېمە؟ ئەتپى. شۇڭا يەشھەدۇ ئەتىپ بولغانلىقى ئۈچۈن ئەسلى يۇقىمۇنەتتى. مانا ھەرپ ناسىب پېئىل مۇزارىنىڭكى بېشىغا كەلسە، ئۇ نۇن نېمە قىلىپ كېتىتتى؟ بەش دانە، پېئىل بارتى. ئۇنىڭكى نۇنى شۇ چۈشۈپ كەتتى، بۇنىڭ نۇنى شۇ شۇڭا چۈشۈپ كەتتى. ۋە يۇتۇ زاكات. مانا زاكاتنى نېمە قىلغاي؟ بەرگەي. مانا بۇ ئەسلى يۇتۇنەتتى. بۇما ئاشۇنداق ئەتىپ بولغاندىكىن نەسبنىڭكى جەھىتىدىن نۇن نېمە قىلىپ كەتتى؟ چۈشۈپ كېتىپ قالدى دەيمىز ئەمدى. پەيزا پائالۇ زالىكە دېگەن، بۇ ھېلىقى، يەنى پېئىل پائىل بولغان ئۆزى بۇنىڭكى تەركىبى ئاسان. ئىللا بىھەققىل ئىسلام، بۇ ھەرپ ئىستىسنا. ۋە ھىسابۇھۇم، بۇ نېمە ئۇ؟ مۇزاپ بىلەن مۇبتىدا، يەنى مۇستەئنەپ. يېڭىدىن باشلانغان، بىر نېمە ئۇ؟ جۈملە. بۇنى يۇقىرىغىمۇ نېمە قىلغىلى بولمايدۇ؟ ئەتىپچۇ قىلغىلى بولمايدۇ. چۈنكى يۇقىرىقى ئىسىم پېئلى، نېمە؟ ئىسىم پېئلى نېمە؟ پېئلى، جۈملە پېئلىيە، ما نېمە؟ جۈملە ئىسمىيە. ئانداق بولغاندىكىن بۇنى يۇقىرىغا ئەتىپ قىلماي، بۇنى يېڭىدىن باشلانغان بىر نېمە؟ كالام دەيمىز، يېڭىدىن باشلاندى، شۇڭا ئالاقىسى يوق دەپ. ئەلەللا دېگەن، جار مەجرۇر نېمە ئۇ؟ خەبەر. ئەمدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى بۇ ئادەم. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئۇمىرتۇ دېدى. ئۇمىرتۇ نېمە؟ پېئلى مەجھۇل. بۇيرۇلدۇم. ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئۇمىرتۇدىكى تۇ دېگەن نېمە ئۇ؟ مەپئۇل. ئۇنىڭكى پائىلى نېمە ئۇ؟ پېئلى مەجھۇل بولسا، مەپئۇل مالەم يۇسەممە پائىل دەيمىز. ئۇنىڭكى پائىلى مەھزۇپ. ئۇ پائىل كىم؟ ئاللا. ھەممىمىز مەلۇم. يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مەن بۇيرۇلدۇم دەپ كەلگەن ۋاقىتتىكى ئۆزىدە ھەر قانداق ۋاقىت ئۆزىدە بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزىنى كىمنىڭ بۇيرۇلغانلىقى نېمە مەلۇم. شۇنىڭ ئۈچۈن مانا بۇيرۇلدۇم دەيدۇ ئەمدى. بۇ ئىلىم مائانىنىڭكى ئۆزىدە پائىلنى نېمە ئۈچۈن ھەزىپ قىلغانلىقىنىڭكى ئۈستىدە نېمە قىلغان، توختالغان، شۇنىڭ قائىدىسىگە نېمە قىلدى، بۇ چۈشىدۇ ئەمدى. ئەمدى ئاللا تائالا مېنى بۇيرۇدى دەيدۇ. نېمىگە؟ ئىنسانلار بىلەن ئۇرۇش قىلىشقا. ئەمدى بۇ يەردە ئەن ئۇقاتىلەن ناس، مۇشۇ ناسنىڭكى ئۈستىدە جىق نېمىلەر بار، مۇھەددىس ئۆلىمالىرىمىزنىڭكى ئوتتۇرىسىدا مانا گەپلەرچۇ، يەنى شەرئىي ھەر خىل چۈشەنچىچۇ بار. نېمە ئۈچۈن چۈشەنچە بولىدۇ؟ نېمە ئۈچۈن چۈشەنچە بولىدۇ؟ مانا بەزى ئۆلىمالىرىمىز شۇڭا بۇ ھەدىسنىڭكى ئۆزىنى ئىپتىدائىي ئىسلام، يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەدىنىدىن مەككىگە يېڭى كەلگەن ۋاقتى دېگەن گەپتى. ئۇنىڭدىن كېيىن قۇرئانى كەرىمدە، سۈرە بارائەتتە، مانا بىر ئادەم مۇشۇنداق مۇسۇلمان بولماي، مۇشۇنداق قىلغان بولسا جىزيە ئېلىش دېگەندەك، ئەگەر دىنىغا كىرسەڭ، دىنىغا كىرمەي تارتىپ قالساڭ، سەن ئىسلام دىنىمىزنىڭ نېمىسى نېمە؟ ئەگەر ئۇنىڭغا ئۇنىماي تارتىپ قالساڭ، سەن نېمە قىلىسەن ئۇ چاغنىڭكى ئۆزىدە؟ سەن ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا جىزيە بېرىسەن. ئىسلام دىنى دۆلىتىمىزگە سەن باج تاپشۇرىسەن دەيدىغان ئىككى خىل نېمە بار؟ تۈزۈم بار. جىھادنىڭكى ئاساس نېمىسى ئۈچۈن شۇ. ئەمدى بۇ يەردە ئادەملەر بىلەن ئۇرۇشقا تۆت نەرسە بەرگۈچىلىك دېگەندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاغزىدا بۇ گەپ چىققاندىن كېيىن، تا قىيامەتكىچىلىك نېمە ئۇ؟ داۋام. بۇ كۈچكە ئىگە بۇ ھەدىس. ئەمدى ئۇنداق بولسا، يەر شارىنىڭكى ئۆزىدە قىيامەتكىچىلىك مۇشۇنداق ئىش بولغاندىن كېيىن، زادى يەر شارىنىڭ ئۈستىدە ھېچقانداق بىر كاپىر يا ناسارا يا يەھۇدىي قالمايدۇ. قالماي ھەممە ئادەم مۇسۇلمان بولغۇچىلىك مۇشۇنداق قىلىدىكەن. يەنى ئىسلام دىن پەقەت ئۇرۇشۇپلا ئۆتىدىكەن دېگەن گەپچۇ چىقىپ قالىدۇ. لېكىن قۇرئانى كەرىمدىكى دېيىلىۋاتقان يەھۇدىي ۋە ناسارا ۋە ئۇنىڭدىن باشقا مۇشرىك دەۋاتقان، كاپىر دەۋاتقان بۇ گەپنىڭ ئۆزى قۇرئانى كەرىمدىچۇ بار. قۇرئانى كەرىم مانا قىيامەتكىچە داۋام قىلىدىغان نېمە ئۇ؟ كىتاب. لېكىن قۇرئانى كەرىمدە يەھۇدىي، ناسارا توغرا گەپ بولغاندىن كېيىن ۋە ئۇنىڭدىن باشقا كاپىر ھەم مۇشرىكلار بولىدۇ دېگەندىن كېيىن، ئۇنداق ئۇنى داۋاملىشىدۇ دېگەن گەپ. بۇ كۈرەش قىيامەتكىچىلىك نېمە قىلىدۇ؟ داۋاملىشىدۇ. بۇ يەردە يەر شارىدا بار دېگەن گەپ. ما ھەدىسنىڭ زاھىرى نېمە؟ بۇ ھەدىسنىڭ زاھىرى بۇ يەر قويمايسەن دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن شۇڭا ئۆلىمالىرىمىز بۇ ھەدىسنىڭكى ئۆزىدە زادى رىۋايىتى چاتاق يوق. بۇنى ئىمام مۇسلىم ۋە ئىمام بۇخارىي رىۋايەت قىلغان. لېكىن ئەنناس كەلگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە بەزى رىۋايەتتە، يەنى باشقا خىل رىۋايەت قىلىنغان، لېكىن ئەنناستىن بولغان مۇراد نېمە دەيدۇ؟ بەزى ئالىملارنىڭ دېيىشىچە، ئەرەب يېرىم ئارىلىدىكى، ئەرەب يېرىم ئارىلىدىكى مۇشۇ خەرىتىنىڭ ئىچىدىكى، مانا ئاشۇ يەردىكى بۇتپەرەسلەر نېمە ئۇ يەردە مۇراد. ئاشۇ بۇتپەرەسلەر، مۇشرىكلەر ئىرادە قىلىنغان. چۈنكى بۇ يەرنىڭكى ئىچىگە يەھۇدىي، ناسارا نېمە قىلمايدۇ؟ كىرمەيدۇ. چۈنكى يەھۇدىي، ناسارا ئۆزىنىڭ دىنىدا قېلىپ، مانا، مەن باج تۆلەيمەن دېسە نېمە بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ توغرىچۇ بولۇۋېرىدۇ. بۇنىڭغا قارىتا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى ئەمەلىيىتى ئارقىلىق خەيبەر ۋە ئۇنىڭدىن باشقا مۇزەر قەبىلىسىگە يەھۇدىيلار بىلەن شۇنداق مۇئامىلە قىلىشقان. ئۇلار ئەھدىنى بۇزغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ بولمايدىكەن دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى، يەھۇدىيلارنى، مانا خەيبەر ۋە مۇزەردىن ھەممىدىن نېمە قىلغان، قوغلاپچۇ چىقارغان. چىقارغان. مۇئامىلە قىلىشقان. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردىكى مۇراد مۇشۇ مۇشرىكلار مۇراد. يەنى مۇشرىك بولغان ئەرەب يېرىم ئارىلىدىكى مۇراد. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە بىر ھەدىسىدە، مانا ئەرەب يېرىم ئارىلىدا ھېچقانداق بىر مۇشرىكچۇ قويماڭلار دېگەن. قويماڭلار دېگەندىن كېيىن، بۇ پاكىز يەر بولسۇن. چۈنكى بۇ ئەرەب يېرىم ئارىلى ئىسلام دىنىمىزنىڭكى ئاساسىي مەركىزى. مەركەز بولغان يەرنىڭكى ئۆزى ئۇ يەردە نېمە بار؟ كەبە بار ۋە ئۈچ دانە نېمە بار؟ ئىككى دانە، مانا، چوڭ مۇقەددەس جاي ۋە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى شەھىرى بولغان مەدىنە مۇنەۋۋەرە بار. ئانداق بولغاندا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەر پاكىز بولسۇن. بۇ يەردە پاكىز بولغاندىن كېيىن، ئۇ يەر پاسكىنا مۇشرىكلارنىڭكى ئۆزى يەر كەلمىسۇن. مانا مۇشۇ ئارقىلىق قىلىڭلار دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىسى بار؟ ۋەسىيىتى بار. مانا شۇنىڭغا ئاساسەن بەزى ئۆلىمالىرىمىز بۇ ھەدىستىكى ئۆزىنى ئەنناستىن مۇراد ئەرەب يېرىم ئارىلىدىكى خۇسۇسىي ئاشۇ يەردىكى كىشىلەر مۇراد. ئۇنىڭدىن باشقا دۇنيانىڭ باشقا يەردىكى كاپىرلار ئۇ يەردە نېمە ئەمەس؟ مۇراد ئەمەس. چۈنكى جىھاد قىلىپ قالغان ۋاقتىنىڭ ئۆزىدە دەۋەتنى مەسىلەن توسالغۇغا ئۇچراتتى. ئۇ يەرگە بېرىپ، بۇ يەرگە بېرىپ دەۋەت قىلىمەن دەپ، شۇ چاغنىڭ ئۆزىدە جىھاد شۇ چاغدا پەرز بولۇپ، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە دەۋەتنى قوغداش ئۈچۈن، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق بولغان گەپ؟ ئۇرۇش قىلغان گەپ. ئۇرۇش قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئاپىرىپ گۈلدۈر-گۈلدۈر ئۆلتۈرىدىغان ئىش يوق. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى شەكلى شۇ دېگەن، مانا ئۇسۇلى قانداق؟ ئالدى بىلەن ئۇ ئادەمنى ئۇ يەرگە بېرىپ دەۋەت قىلىدىغان گەپ. ھەدىس شۇ. ھەدىس، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بۇ ھەدىسى ئەمەلىيىتى، قۇرئانى كەرىمدىكى جاھىدۇ ۋە جىھاد قىلىڭلار دېگەن ھەدىسنىڭكى ئەمەلىيىتى نېمە؟ ئۇ تەتبىق قىلىنىشى. پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق قىلدى ئەنە؟ ئۇ يەرگە بېرىپ قالايتتى، ئەزىنى ئوقۇلامدۇ، ئوقۇلمامدۇ؟ مانا ئالدى بىلەن چاقىرتتى، مۇسۇلمان بولۇڭلار دەيتتى. ئۇنىڭدىن كېيىن ئۇنىمىسا، ئاندىن كېيىن ئەمىسە ئۇرۇش قىلىمىز دەيتتى. ئەسلى جىھادنىڭ شەكلىچۇ بۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ھازىرقى ئۇرۇشنىڭكى مەسىلەن ئىسلام دۆلىتى بولۇپ قالغان بولسا، بىكار تۇرماي ئۇرۇش قىلىڭ دېگەن گەپ ئەمەس. ئەگەر دەۋەتكە تەسىر قىلىپ، ئۇنى ئۇنىمىسا، ئاندىن كېيىن ئۇنىڭ قارشى ھۇجۇم قىلىدىغان گەپ، جىھاد قىلىدىغان گەپ. يەنە بىرسى، ئىسلام تۇپراقنىڭكى ئۆزىنى ئۇ چاغنىڭ ئۆزىدە بېسىۋالغان بولسا، ئۇ چاغدا شۇ قىلىنىدىغان گەپ. ئانداق بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە، مەسىلەن، بارغان ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشرىك كاپىرلارنىڭ ئۆزى، مەن بوپتۇ، مەن سىلىگە، مەن نېمە قىلغان بولسام، مەن كۇپۇر دىنى ئۆزۈم دىنى قىلىپ قالاي. قىلىپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە بىزنىڭكى مۇشۇ دىنىمىزگە ئارقا قىلىپ، بىز باج تۆلەيلى دېسە ماقۇل دەيدۇ. ئۇنى ئاپىرىپ يەنە زادى ئىسلام دىنىغا كىرمىسەڭ بولمايدۇ دەيدىغان ئىشچۇ يوق. شۇڭا بۇ يەردىكى ئەنناستىن مۇراد ئۆزى ئام بولسىمۇ، بۇ يەردە خاس مەنىسى نېمە قىلىمىز؟ بۇ يەردە ئىرادە قىلىمىز دەپ ئۆلىمالىرىمىز مۇشۇ كۆز قارىشى شۇ بولىدۇ. ئەمدى ئادەملەرنى ئۇقاتىل دېگەن گەپ، ئەمدى ئۇقاتىل دېگەن گەپ قاتەلە يۇقاتىلۇ. يەنى ئۆلتۈرۈشكەن مەن. ئەسلى ئىككى تەرەپتىن بولىدۇ، چۈنكى ئۇرۇشنىڭكى ئىككى تەرەپتىن بولغانلىقى ئۈچۈن شۇ ئۇقاتىل دېگەن گەپ. بولمىسا ئەقتۇلۇ دېمىگىنى شۇ. يەنى ئۆلتۈرگەنمەن ئادەم، داۋاملىق ئۆلتۈرۈپ نېمە قىلماي ئەمەس، ئۇرۇشقايمەن. يەنى مەن دېگەن ئۇرۇشتىكى مەقسىتىمنى غەلىبە قىلىپ ماقۇل دېگەن بولسام، ئۇ چاغدا بولمايدۇ دېگەن گەپ ئەمدى. شۇڭا بەزى ھەدىسنىڭكى ئۈستىدە گەپ قىلىدىغان مۇستەشرىقلارنىڭكى ئۆزى، مانا ئىسلام دىنىمىزنىڭكى مۇشۇ شەنىگە توغرىسىدا چۈشۈرىدىغان گەپ قىلغان مۇشۇنداق ھەدىسنى تۇتۇۋالىدۇ. ھەي، سېنىڭ دىنىڭ ۋاي ئۇرۇش بىلەن بولمىدى، خاتىرجەملىك بىلەن بولدى دەۋاتتىڭ، ما ھەدىس تۇرمامدۇ مانا؟ بۇ سېنىڭ دىنىڭ ئاساسىي مەقسىتى خەقنى ئۆلتۈرۈپ داۋاملىق پاراكەندە تېرىش ئەمەسمۇ؟ دەيدىغان مۇشۇنداق گەپلەرنى مۇشۇنداق ھەدىسلاردىن ئۇقمايلا مۇشۇنداق چىقىرىدۇ ئەمدى. مانا ئادەملەر بىلەن ئۇرۇشقا ئاللا تائالا مېنى بۇيرۇدى، تۆۋەنكى تۆت نەرسە قىلىشقا. ئۇ قاۋۇم، لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا دەپ ئۇلار نېمە قىلىش؟ گۇۋاھلىق بېرىشكە. بەزى رىۋايەتلەردە ھەتتا يەقۇلۇ. ھەتتاكى مۇشۇنچە دېگەن. قاچانكى دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق بولدى؟ ئۇلار ئۆزىنىڭ مېلىنى ۋە جېنىنى ساقلاپ قالدى. بىز ئۇلارنىڭ مېلىگە تېگىش قىلمايمىز ھەم ئۇنىڭ ئۈچۈن ئۆلتۈرمەيمىز دەيدۇ ئەمدى. دېگەن بولسا ئاغزىدىن. گۇۋاھلىق دېگەن شۇ. گۇۋاھلىق دېگەن گەپنىڭ ئۆزى ئۇ ئادەم رەسمىي قەلبىدە ئىشىنىپ، ئاغزى ئۈچۈن دېيىش كېرەك. دېمىسە شۇ بولمايدۇ. شۇڭا بۇ ھەدىسنى بۇ يەرگە ئەكېلىشى يۇقىرىدىكى بىزدىكى ئىمان ۋە ئىسلام، يەنى ئىماندىن ئىبارەت بولغان بۇ چۈشەنچىنىڭ ئۆزى بۇ ئادەم ئۆزىنىڭكى قەلبىدە دەپ قويۇشى بىلەن، قەلبىدە ئىشىنىپ قويۇشى بىلەن بولمايدۇ. ئۇنى رەسمىي ئاغزىدىن نېمە قىلىش كېرەك؟ ئۇنى دېيىش، شاھادەت بېرىش ئارقىلىق دېيىش شۇ كېرەك دېگەنلىكى ئۈچۈن ما ھەدىسنى نېمە قىلغان؟ بۇ يەردە شۇ كەلتۈرگەن. ئۈچىنچىسى، ۋە يۇقىمى سالات. ئەقامە يۇقىمى ئىقامەتەن. مانا قەۋم، قامە يەقۇمۇ دېگەن تۇردى دېگەن گەپ ئۆرە. ئەقامە تۇرغۇزدى دېگەن گەپ بۇ. نامازنى تۇرغۇزىدۇ. نامازنى تۇرغۇزدى دېگەن گەپ نېمە؟ ناماز مۇتلەق بىر نەرسە ئەمەس. ئۇ بىر قانچە پارچىدىن تەركىب تاپقان چوڭ نەرسە. پەرز، ۋاجىپ، سۈننەت، مۇستەھەب دېگەنلىدەك مۇشۇ نەرسە تولۇق بىر شەكىلدە ئانداق قىلغان بولسا نامازنى تۇرغۇزغان بولىدۇ. يەنى نامازنى نېمە قىلغاي ئۇلار؟ ئىككىنچى بولۇپ تۇرغۇزغاي. ۋە زاكاتنىچۇ بەرگەي. مانا مۇشۇ تۆت نەرسىنى مانا بېرىشكە، مانا قىلىشقا، مانا مۇشۇ نەرسە قاچانكى ئۇ ئادەم شۇنى قىلغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە قانداق قىلىدۇ؟ ئۇ ئادەملەر بىلەن ئۇرۇش شۇنىڭ شۇ تۈگەيدۇ. بولمىسا شۇ تۈگىمەيدۇ. ناماز ئوقۇيا دەپ ئۇرۇش قىلىمىز، نېمە قىلىمىز دەپ چوق ئۇرۇش، زاكات بېرىپ. زاكاتنى مانا نامازنىڭكى ئۆزىدە، بۇ يەردە ناماز ئوقۇمىغان ئادەم بىلەن ئۇرۇشۇپ، يەنى ئۆلتۈرۈشنىڭكى ئۆزىدە، مانا تەركى سالاتنىڭ ئۆزىدە، مانا ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا نېمە بار؟ ئىختىلاپ بار. بەزى ئۆلىمالىرىمىز ناماز ئوقۇمىسا دىندىن چىقىپ ئۇنى ئۆلتۈرۈشىمىز كېرەك دەيدۇ. ئىمام ھەنبەل، ئەھمەد ئىبن ھەنبەل رەھىمەھۇللانىڭ كۆز قارىشى، بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە بىز ئۇنى تۈرمىگە سولايمىز. تۈرمىگە سولاپ، نېمە ئۈچۈن ناماز ئوقۇمىغانلىقىنى، مانا ئۇنى ئۇقۇپ، ئۇنىڭغا چۈشەندۈرۈپ، رەسمىي ئۇنىڭغا چۈشەندۈرىمىز. چۈشەندۈرگەندىن كېيىن ئىككى-ئۈچ كۈن كېتىدۇ. ئەگەر ئۇنىڭدىن كېيىن يەنە ئۇنىمىسا، ئۇ چاغدا ئىسلام ھاكىمىيىتى بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا مەھكىمىنىڭكى، سوتنىڭكى قارارى بىلەن ئۇ چاغدا ئىسپاتلانغان بولسا، ئۇ چاغدا ئۆلتۈرسىچۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى بۇ مۇتلەق ناماز ئوقۇمىسا بولمايدۇ دېگەن گەپ ئەمەس. ئەمدى بۇ ھېلىقى باشقا ھەدىستىمۇ، يەنى بۇ ئىسلام، يەنى دىننىڭكى، يەنى ئىماننىڭكى، يەنى نېمىسى، ناماز ئوقۇمايمۇ، يەنى بىر ئادەم ئىمانچۇ، مۇئمىنچۇ بولىدۇ. يەنى بۇ ھەدىسنى تەپسىر قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى باشقا ھەدىس بىلەن مۇشۇنداق نېمە قىلىمىز، تەپسىرلەيمىز. ئەمما زاكاتقا كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە زاكاتتا زادى بىر ئادەم ئۇنى بەرمەيدىكەن، ئىسلامىي دۆلەت بولىدىكەن، ئۇنى رەسمىي ئېنىقلاپ ئۇقىدىكەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭ بىلەن ئۇرۇشۇشقا توغرا كېلىدۇ. چۈنكى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا ئۆزىنىڭكى شۇ خەلىپە بولغان مۇددەتنىڭ ئىچىدە مانا زاكات بەرمەي مۇرتەت بولۇپ كەتتى دەپ ئۇنىڭغا قىلغان ئۇرۇش بولغان. بۇ چاغنىڭ ئۆزىدە ساھابىنىڭ ھەممىسى بارتى. ھېچكىم ئەبۇ بەكرىگە بۇ يەردە قارشى چىقىپ، نېمە دېگەن گەپ بۇ، مۇسۇلمان بولۇپ ناماز ئوقۇۋاتسا بۇلار، سەن بۇنى ئۇرۇش قىلىپ ئۆلتۈرسەڭ بولامدۇ دېمىگەن. بۇ يەردە ئىجماچۇ بولغان. يەنى دېمەك، مۇشۇنداق زاكات بەرمىسە ئۇ ئادەمنىڭ ئۆزىنىڭكى مانا مۇرتەت بولىدىغانلىقى بۇ نېمە بولدى؟ ئېنىقچۇ بولدى ئەمدى. ئەمدى ئەمدى ئۇلار قاچان شۇ ئىشنى قىلىپ، مانا لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دەپ ناماز ئوقۇپ، زاكاتنى بەرگەن بولسا، ئۇلار مەندىن ئۆزىنىڭ قانلىرىنى ۋە ماللىرىنى ساقلاپ قالىدۇ. ئۇ چاغدا بىز ئۇلارنى ئۈچۈن ئۆلتۈرمەيمىز، مالنى ئۈچۈن نېمە قىلمايمىز، مۇسادىرىچۇ قىلمايمىز. لېكىن ئىسلامنىڭ ھەققى بىلەن بولۇپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى ئۆلتۈرۈشكە بولىدۇ، ھەم مېلىنى ئۈچۈن ئېلىۋېلىشقا بولىدۇ. ئۇ قاۋۇ. ئىسلامنىڭ ھەققى قاۋۇ. ئەگەر ئۇ ئادەم ناماز ئوقۇپ، مانا ئاشۇنداق، ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دەپ، مانا ئاشۇنداق زاكات بېرىپ تۇرۇپ، ئۇ ئادەم قانداق قىپتۇ؟ زىنا قىپتۇ. يا، زىنا قىلغان بولسا، مانا رەجىم قىلىمىز. مانا توي قىلىپ بولغاندىن قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا رەجىم قىلىپ ئۆلتۈرىمىز. توي قىلىشنىڭ ئالدىدا ئاشۇنداق قىلىپ ئۇ ئىشنى قىلىپ قالغان بولسا، دەررۇ ئۇرىمىز. بۇ ئىسلامنىڭ ھەققى. سەن مۇسۇلمان بولۇپ ئىسلام دىنىغا كىردىم دېگەندىن كېيىن، ئۇ ئىسلام دىنىغا كىرىپ قويۇشلا بولمايدۇ. ئۇنىڭ ئۈستىدە ئىسلامنىڭ سېنىڭ ئۈستۈڭدە ھەققىڭ بولىدۇ، ھەققى بولىدۇ. ئۇنى چوق قىلىشىڭ كېرەك. ئەمدى مانا بۇ، يەنە بىر ئادەم، بىر ئادەم مېلىنى ئوغرىلىغان بولسا، مانا نېمە قىلىمىز؟ ئۇنىچۇ قولىنى كېسىمىز. بۇ ئىسلام دىنىنىڭ نېمىسى؟ ھەققى. ئۇنىڭدىن باشقا بىر ئادەم، يەنە بىر ئادەمنىڭكى، مەسىلەن، بىر خاتا ئىش ياكى بولمايدۇ، بىر، مەسىلەن، جىنايەت ئۆتكۈزۈپ قالغان بولسا، ئۇ چاغدا مالنى بېرىش، كاپپارەت بېرىش بولىدۇ. مەسىلەن، رامىزاندا مانا مۇشۇنداق، خاتا ئىش ياكى مۇشۇنداق رامىزاننى ئوقۇپ تۇرۇپ ئۇ ئادەم بىر نەرسە يەپتۇ يا جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزگەن بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا قۇل ئازاد قىلىدۇ. شۇنداقمۇ ئەمدى؟ قۇل ئازاد قىلىش كېرەك. مانا ئۇنىڭدىن باشقا كاپپارەت ئۈچ خىل بولىدۇ. بۇنىڭ ئۈچۈن بىر ھەم ئىقتىساد نېمە بولدى؟ نەرسىچۇ قارىتىلغان بولدى. ۋە ئۇنىڭدىن باشقا جىنايەت، مەسىلەن، ھەرەمدە ھەج قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئېھرامنىڭ ئىچىدە تۇرۇپ جىنايەت ئۆتكۈزگەن بولسا، ئۇنىڭغا قارىتا نېمە بۇ؟ قوي، مەسىلەن، ھەر خىل نەرسىنىڭ جىنايىتى بولىدۇ. بۇ نېمە؟ ئىسلامنىڭ ھەققى. مەن مۇسۇلمانتىم، ئاللا تائالا، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام، مېنى ساقلاپ قالىمىز دېگەندىكىن مەن ئۇنى قىلمايمەن دېمەيمىز. ئەگەر ئىسلامنىڭ ھەققىچۇ مۇشۇ بولغاندىكىن ئۇنىچۇ ئالىمىز دەيدۇ. لېكىن بىز بۇ يەردە زاھىر مۇشۇ ئەمدى. زاھىر مۇشۇ، مۇشۇنداق ھۆكۈم قىلىمىز. لېكىن بۇنىڭكى ھېسابى ئاللاغىدۇر. ئۇنىڭكى نىيىتى نېمە؟ ئاللاغا. بىز ما يەردە بىر ئادەم ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا دېگەن بولسا، ناماز ئوقۇغان بولسا، زاكات بەرگەن بولسا، بۇ زاھىردىن مۇسۇلمان. ئۇنىڭ قېنىغا، ئۇنىڭكى مېلىغا تېگىشكە بولمايدۇ. مېلىغا تېگىشكىچۇ، قەتئىي نېمىچۇ بولمايدۇ. قەتئىي بولمايدۇ ئۆلتۈرۈشكە. ئەمدى بۇنى ئەمدى زاھىرىدە بىز مۇشۇنداق قىلىپ قويۇۋەتتۇق. قويۇۋەتكەندە ئىچكى تەرەپتىن بىزنى ئالداش ئۈچۈن مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ دۇنياغا بارغان ۋاقتىدا ئاللا نېمە قىلىدۇ؟ ئۇنىڭ ھېسابىنى شۇ ئاللا ئالىدۇ. ئەگەر نىيىتىدە شۇنداق قىلغان بولسا، ئۇنىڭ جازاسى بولىدۇ. ئەگەر ئۇنداق قىلماي رەسمىي، مەن ئاشۇ شەكىلدە مەن ئىمان ئېيتىپ ئاشۇنداق قىلغان بولسا، ئاللا ئۇنىڭ مۇكاپاتىچۇ بېرىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنداق بولمىغان بولسا، نىپاق بولىدۇ. نىپاق بولغاندىن كېيىن، نىپاق دېگەن مۇناپىقلار مانا فىددەركىل ئەسفەل، دوزاخنىڭ ئەڭ تېگىدە نېمە قىلىدۇ؟ ئازابلىنىدۇ. يەنى بۇ دېمەك، بۇ ھەدىسنىڭكى ئۆزىدىن بىز ئىسلام دىنىدا بىر ئادەمنىڭكى مۇسۇلمان ۋە بولۇشقا نېمە قارايمىز؟ زاھىرىغا قارايمىز. شۇنداقمۇ؟ زاھىرىغا قارايمىز. بىر ئادەم ناماز ئوقۇدى، زاكات بەردى، لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دېدى. بۇ ئادەم نېمە بولىدۇ؟ مۇسۇلمان بولىدۇ. ئۇنىڭكى ئىچكى دۇنياسىنى، سېنىڭ نىيىتىڭ ئانداقكەن، كۆڭلۈڭ مانداقكەن، سېنى ئويلاۋېتىپ مانداق دەپ ئۇنىڭغا نېمە ئەمەس. سەن ناماز ئوقۇشۇڭ، ئاللا ئىمان ئېيتمىدىڭ، مانداق دېمەيمىز. بۇ نېمە؟ بۇ قانۇنىيەت. يەنى بۇ ئىسلام دىنىنىڭكى نېمىسى شۇ؟ مانا بۇ. يەنى بۇ ھەدىستە ئىنسانلارنىڭكى زاھىرىغا قاراپ ھۆكۈم قىلىمىز، ئۇنىڭكى باتىنىنى ئاللاغىچۇ قىلىپ قويىمىز. بۇ. شۇڭا بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزى ما دۇنيانىڭ ئۆزىدە ھەم پەيغەمبەر، ھەم دۆلەتنىڭكى رەئىسى، ھەم ئۇ دۇنياغا بارغان ۋاقتىدىكى ئۆزىدە مانا دوزاخقا كىرمەي، جەننەتكە كىرىشتىن قۇتۇلۇشتىن ئىبارەت بولغان مانا مۇشۇ نەرسىنى دەپ بېرىش ئېتىبارى بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ گەپ قىلىدۇ. ما دۇنيادا مۇشۇنداقچۇ مەن دۆلەت، يەنى رەئىس شەكلىدە، يەنى دۆلەت، يەنى بولۇپ ئىسلامىي دۆلەت بولۇشنىڭكى قانۇنىيىتى شەكلىدە بۇنى دېۋاتىدۇ. بۇنى دېۋاتىدۇ. ئەمما ئاخىرەتكە بارغان ۋاقتىنىڭ ئىچىدىچۇ، ئاخىرەت بارغان ۋاقتىنىڭ ئۆزىدە يەنە باشقا يەردىكى سۆزلىرى بار. ئۇ ئۈچۈن شۇ يەرگە قارىتىپ دېگەنچۇ گەپ. مانا ھەر ھەدىستىكى يەنە قاراتقان يەرلىرىچۇ بولىدۇ. شۇ ئارقىلىق چۈشەنسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولمايدۇ ئۇ چاغدا؟ زىتلىق ياكى ئۇنداق قالايمىقان چۈشەنچە بولمايدۇ. وعن أنس رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: من صلى صلاتنا واستقبل قبلتنا وأكل ذبيحتنا فذلك المسلم الذي له ذمة الله وذمة رسوله فلا تخبروا الله في ذمته. رواه البخاري. ۋە ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئەنەس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەم بىزنىڭكى نامىزىمىزنىچۇ دەك، يەنى نامىزىمىزنى ئوقۇغان بولسا ۋە بىزنىڭكى قىبلىمىزگە ئالدىنى قىلغان بولسا ۋە بىز بوغۇزغان مالنى يېگەن بولسا، مانا پەس، ئاشۇ بىر مۇسۇلماندۇركى، ئۇ مۇسۇلمان ئۈچۈن باردۇر ئاللانىڭكى ئەھدى ۋە ئاللانىڭ رەسۇلىنىڭكى ئەھدى زىممىسىچۇ بار. ئۇنداق بولغان بولغاندىكىن، ھەي مۇسۇلمانلار، سىلەر مانا خىيانەت قىلىپ بۇزماڭلار، ئاللانىڭكى، خىيانەت قىلماڭلار ئاللاغا، ئاللاغا، ئاللانىڭكى ئەھدىسىدىكى، ھەققىدىكى ئاللاغا نېمە قىلماڭلار، خىيانەت قىلماڭلار. ئۇنى بۇزۇپ، ئۇنى ئاشۇنداق، مانا ئاشۇنداق قىبلىگە قاراپ ناماز ئوقۇپ، مانا بىزدىكىدەك ناماز ئوقۇپ تۇرسىمۇ ئاپىرىپ ئاندىن كېيىن ئۇنى ئۆلتۈرىدىغان، ھە؟ ئۇنىچۇ مۇنداق بىر ھاقارەتلەپ، مۇنى دىندىن چىقىپ كەتتى دەيدىغان بۇنداق بىر ئىشنىچۇ قىلماڭلار دەيدۇ. بۇ ھەدىس يۇقىرىقى ھەدىسنىڭ نېمىسى بولدى ئەمدى؟ تەكىت ھەم ئىزاھاتى بولغان بولدى بىر قەدەر. يەنى بۇمۇ زاھىرغا قاراپ نېمە قىلىمىز؟ ھۆكۈم قىلىمىز. يەنى مۇسۇلمان ئىكەنلىكىنىڭكى ئۆزى قىبلىگە قاراپ ناماز ئوقۇپتۇ، ئاللاھۇ ئەكبەر دەپ بىزنىڭكىدەك ناماز. ھە، قىبلىگە قاراپ بىزنىڭ نامىزىمىزنى ئوقۇپتۇ ۋە بىز ئۆلتۈرگەن نەرسىنىچۇ يەپتۇ. بۇ مۇسۇلمان. مۇسۇلمان بولغاندىن كېيىن ئاللا تائالا، ئاللانىڭ رەسۇلى بۇنى نېمە دېگەنتى؟ مانا بۇ ئادەمنىڭكى مېلىغا ۋە جېنىغا تېگىشكە بولمايدۇ دەپ ئاللا نېمە قىلغان؟ ئەھدى قىلغان. مەن ئۇنى قوغدايمەن، ئۇنى چېقىلساڭ بولمايدۇ، ئۇنى مەن مۇسۇلمان دېگەندىكىن، مۇسۇلمان دېگەن بولغاندىكىن ئۇنىڭغا ھەرگىز چېقىلىشىڭىزچۇ بولمايدۇ دېگەنچۇ گەپ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن ھازىرقى بۇ ئەمدى ئاساسەن، مانا يۇقىرىقى ھەدىسنىڭ نېمىسى بولدى؟ بۇ ئاساسەن يەھۇدىي ۋە ناسارالارغا دېيىلگەن گەپ. بىزنىڭكى نامىزىمىزدەك، بۇ يەردە ئەمدى تەركىبنى ئوقۇمىساقمۇ تەركىب بۇ يەردە ئاسان. بۇنىڭكى لۇغەت مەنىسى. ئىستەقبەلە قىبلەتە دېگەن، ئىستەقبەلە ئالدىنى قىلدى دېگەن گەپ، قىبلەت دېگەن قىبلە شۇ. ئەسلى قىبلە دېگەن گەپ بىر ئادەمنىڭكى يۈز تەرىپى بولغان بولىدۇ. لېكىن بۇ يەردىكى ئىسلام، بۇ كىتاب كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بىزگە مەرۇپ بولغان نېمە؟ قىبلىكى، يەنى كەبە. شۇ مۇراد. زىممەتۇللا دېگەن ئەھدۇللا، ۋەئدۇللا دېگەن گەپ بولىدۇ. ۋەلا تۇخبىرۇ. ئەسلى خەبەرە يەخبىرۇ دېگەن گەپنىڭكى ئۆزى سۇلاسى مۇجەررەتتە ئۇ باشقا. ئەخبەرە يۇخبىرۇ دېگەن ئەپئەلە يۇپئىلۇ بابىدىن بولۇپ، يەنى بۇ چاغنىڭ ئۆزىدە مۇھاپىزەت قىلدى دېگەن مەنىدە خەبەرە دېگەن ساقلىدى. بۇ يەردە ئەخبەرە يۇخبىرۇ، يەنى ئەپئەلە يۇپئىلۇ بابىنىڭكى ئۆزىدە ئۇ ساقلاشنى يوقاتماڭلار دېگەن گەپ. ساقلاشنى نېمە قىلماڭلار، يوقاتماڭلار. يەنى ساقلاشنى يوقاتتى دېگەن گەپ. يەنى ساقلاش خىيانەت قىلدى دېگەن گەپ. بۇ يەردە ئەپئەلە بابىدىن بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا سۇلاسى مۇجەررەت بىر خىل مەنە بولسا، ئەپئەلە بابى كەلگەندىن كېيىن ئۇ بىر بابنىڭكى ئۆزى سۇلاسى مۇجەررەتتىكى بابنىڭكى مەنىسىنىڭكى يوق قىلىۋاتىدىغان مەنىچۇ چىقىدۇ. بۇ شۇنىڭكى نېمىسىدىن ئۇ قاتاردىن. ئەخبەرە يۇخبىرۇ ئىخبارا، بۇنىڭكى لازىمىنى مەنە ئېيتىپ بىز شۇڭا خىيانەت قىلماڭلار دەيمىز. خىيانەت قىلماڭلار دېگەن گەپ ئەسلى. دەپ مۇشتاچۇ مەنىچۇ ئېيتىمىز. ئەمدى بۇنىڭكى ئەمدى تەركىب ھەممىسىگە ناھايىتى ئاسان. ئەمدى بۇ گەپنىڭكى ئۆزى بىزنىڭكى نامىزىمىزدەك ناماز ئوقۇسا. ئەمدى بىزنىڭ نامىزىمىز زادى يەھۇدىيلارمۇ، ناسارامۇ ئۆزىگە تۇشلۇق بىر ناماز بار. ئۆزىگە تۇشلۇق بىر ناماز شەكلىچۇ بار. ئۇنى ئوقۇيدۇ. ئەمدى بۇ يەردە بىزنىڭ نامىزىمىز ئوقۇسا دېگەنلىكتىن، لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دېمەيسىمۇ دېگەن گەپ ئەمەس. بىر ئادەم بىزنىڭ نامىزىمىز ناماز ئوقۇ دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ باشتا ئۇ ئادەمنىڭكى ئۆزى لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا دېدى. دېگەندىن كېيىن بۇنى ئادەم بىلدى، ئۇنىڭدىن كېيىن ناماز ئوقۇدى دېگەن گەپ. ئۇنىڭدىن كېيىن نامازچۇ ئوقۇدى دېگەن گەپ. ئەمدى بىزنىڭكىدە ناماز ئوقۇش بىر گەپ، بىزنىڭكىدەك، يەنى مۇسۇلمانلارنىڭكى ناماز ئوقۇغاندەك بىر ناماز ئوقۇغان بولسا بىر گەپ. ئۇ نېمە ئۇ؟ بىر شوئار بۇ ئىسلام دىنىمىزنىڭكى. ۋە بىزنىڭ قىبلىمىزگە ئالدىنى قىلىش. مانا باشقا دىندىكىلەر ئۇ باشقا يەرگە نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمما بىزنىڭكى قىبلىمىز مۇسۇلمانلارنىڭكى شوئارى بولغان كەبە، مۇسۇلمانلارنىڭ شوئارى. ھەر قانداق بىر مۇئمىن مۇسۇلماننىڭكى ئۆزى ناماز ئوقۇسا، ئاشۇ يەرگە نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئۇ مۇسۇلمانلىقنى زاھىر تەرەپتىن نېمە قىلىدۇ؟ ئىپادىلەيدۇ. ئەمدى بىزنىڭكى ما يەردە بوغۇزلىغان نەرسىنى يېيىش. ئەمدى بۇ يەردە بەزى دىندىكىلەرنىڭكى ئۆزى مۇسۇلمانلارنىڭ ئۆلتۈرگەن نەرسە يېمەيمىز دەپ مۇشۇنداق قىلىدىغان يەھۇدىي ۋە ناسارادىكى كىشىلەرچۇ بار. بۇنىڭدىن ئايرىش ئۈچۈن، مانا، مۇسۇلمانلار ئۆلتۈرگەن نەرسىنىڭكى ئۆزىنى، مانا بۇنى نېمە قىلىمىز، ئۇنى يەيمىز دېگەننىڭ ئۆزى ئىسلام دىنىغا كىرمىگەن گەپ. يەنى مۇسۇلمانلار بىز ئۆلتۈرگەن نەرسە يېگەندىكىن ئادەم گەپ قىلماي بېرىپ، ھە، ما ئادەم مۇسۇلمانكەن دەپ نېمە قىلغىلى بولىدۇ، ئۇققىلى بولىدۇ، زاھىرىغا قاراپ دېگەن گەپ بولدى ئەمدى. يەنى دېمەك، بۇ ھەدىسنىڭكى ئۆزىدىمۇ بىر ئادەمنىڭكى زاھىرىغا قاراپ نېمە قىلىمىز، ھۆكۈم قىلىمىز، قاچانكى ئۇ ئادەم مۇشۇ ئىشنى قىلىدىكەن، ئۇ نېمە بولىدۇ، ئۇ مۇسۇلمانچۇ بولىدۇ. ئەمما يۇقىرىقى ھەدىس، بۇ ھەدىسنىڭكى ئۆزى زاھىرىغا قاراپ مۇشۇ بولسا بىز مۇسۇلمان دېدۇق. ئەمما شۇ مۇسۇلمانلىقنى بۇزۇۋاتىدىغان يەنە بەزى مۇھىم ئىشلارچۇ بار. شۇ، ئۇ مۇھىم ئىشلار بار. لېكىن ئۇ ئادەم شۇ ئىشنى قىلمىسىلا، مۇشۇ ھالەتتە بولسىلا نېمە بولىدۇ ئۇ؟ ئىمانچۇ، مۇسۇلمانچۇ بولۇۋېرىدۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، پەس ئاشۇ مانا. ئاش بىزنىڭ قىبلىمىزغا قاراپ ناماز، بىزدەك ناماز ئوقۇغان، قىبلىمىزنى ئالدىدا قىلغان، بىز ئۆلتۈرگەن نەرسىنى يېگەن دېگەن ئاش كىشى مانا بىر مۇسۇلمان دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاغزى چىقتى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭ ئاغزى چىققان كىشىنىڭ ئۆزىنى بىز نېمە دەيمىز ئۇنى؟ مۇسۇلمان دېيىشىمىز كېرەك. كى بۇ كىشى ئۈچۈن ئاللانىڭكى ئەھدى ۋە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ نېمىسى بار؟ ئەھدى بار. نېمە ئاللانىڭ ئەھدى؟ مانا بۇ ئادەم مۇسۇلمان، مۇسۇلمان بولغاندا ئۇنى قوغدايسىلەر، سىلەر قانداق ھەق ھوقۇقى بولسا، ئۇلىدىمچۇ بولىدۇ، ئۇنى ئۆلتۈرمەيسەن، ئۇنى مېلىنىچۇ ئالمايسىلەر دېگەن گەپ. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەم ئەھدىسى بار، ئۇ ئەھدى قاۋۇ. ئۆزىنىڭكى دۆلەت پۇقراسى بولغاندىن كېيىن ئۇنى قوغداش، مۇداپىئە قىلىش، ئۇنىچۇ مۇسۇلمانلىق دەرىجىگە كۆتۈرۈپ، ھەممە تەرەپتىن بەھرىمەن قىلىش نېمىسى بولىدۇ؟ ئۇ چاغدا ئەھدىسى بولىدۇ. بۇنى ئاپىرىپ، ئەمدى ھەرقايسىڭلار ئاپىرىپ، ۋاي، ناماز ئوقۇۋاتسام ئاپىرىپ، بۇ كاپىر دەپ، ئۇنى قىلساڭلارچۇ، بۇ نېمە قىلمايدۇ؟ ئاللانىڭ ئەھدىسى بۇزغۇنچىلىق قىلغان بولسىلەر، بۇ توغرىچۇ ئەمەس دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مۇشۇ يۇقىرىقى ھەدىس ۋە ئۇنىڭدىن باشقا يەنە تۆۋەندە كېلىدىغان مۇشۇ ئىمان، ئىسلام توغرۇلۇق دەيدىغان ھەدىسلەر بار. مەن مۇشۇ ھەدىسنىڭ ئومۇمىي قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ھازىرقى بوۋاتقان ئىشلار، ئا مۇرتەت، ما نېمە دېيىشنىڭكى ئۆزى نېمە بۇ؟ مەن تۆۋەندە كېلىدۇ، ئىنشائاللا، بۇ مەزمۇندا. ھەممىمىزنى ئاللا تائالا مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۈننىتىگە ئەمەل قىلغان، ئەتراپلىق چۈشىنىدىغان، كەڭ دائىرە چۈشىنىدىغان، مانا بىر يەرنى ئەمەس، ھەممىنى كەڭ دائىرە چۈشىنىدىغان ھەقىقىي تەقۋا، مۇتتەقى ئالىم، ئامىللاردىن قىلسۇن. ۋە ئاخىرۇ دەئۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن. بۈگۈن ئەمدى مۇشۇ يەرگىچىلىك ئوقۇيلى.